خوش اومده برادر، همه کسای خوش اومده شیرای نه. همه کسای خوش اومده برادر، نرخ کارت 200 رو بول ویگلیش 1200 شیرای نه. خواهشمندم مرحمت برادر، نرخ کارت 200 رو بول ویگلیش 1200 شیرای نه. خواهشمندم مرحمت برادر. شیرای نر خواهشمنده حرکت نکنیم می نویسیم برادر، یا حرکت نکنیم شیرای نه. خواهشمندم مرحمت برادر، خواهشمندم مرحمت شیرای نه. خواهشمندم مرحمت برادر. شیرای نه خواهشمندم حرکت نکنیم برادر، نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نه. خواهشمندم مرحمت برادر، یا حرکت نکنیم شیرای نه می نویسیم. نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نه. شیرای نر خواهشمندم مرحمت برادر. اکای تاجون سلام علیکم. و علیکم سلام، سلام علیکم اکای تاجون. شما دی اکا. شیرای نر خواهشمندم مرحمت برادر، خواهشمندم مرحمت شیرای نر یه حرکت میکنیم. نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نر خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادر، یه حرکت میکنیم. نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نر. خواهشمندم مرحمت برادر، 6 نفریم شیرای نر یه دست گلیچه میکنیم. شیرای نر خواهشمندم مرحمت. شیرای نر خواهشمندم مرحمت برادر، خواهشمندم حرکت میکنیم شیرای نر. خواهشمندم حرکت میکنیم برادر، نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نر 7 نفریم. خواهشمندم حرکت میکنیم برادر، رقم رو میگیریم، کارت رو میکشیم شیرای نر یه دستگیری میکنیم برادر. خواهشمندم مرحمت. شیرای نر خواهشمندم مرحمت شیر بچه. شیرای نر خواهشمندم مرحمت. نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نر. خواهشمندم حرکت میکنیم می نویسیم برادر، خواهشمندم مرحمت شیرای نر. خواهشمندم حرکت میکنیم برادر، نرخ کرده 200 رو بول ویگلیش 1200 شیرای نر. خواهشمندم حرکت میکنیم می نویسیم برادر.
شروع نر می نویسیم برادر و خواهشمنده حرکت میکنیم. شروع نر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت برادر و رقم را میگیریم کارت را میکشیم. شروع نر خواهشمنده حرکت میکنیم برادر و خواهشمنده مرحمت نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت خواهشمنده مرحمت برادر یا دستگیری میکنیم. شروع نر یا دستگیری میکنیم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت برادر خواهشمنده مرحمت خواهشمنده حرکت کنیم برادر شروع نر یا حرکت میکنیم می نویسیم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت 6 نفریم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت خواهشمنده حرکت میکنیم برادر جون می نویسیم. شروع نر خواهشمنده مرحمت برادر رقم را میگیریم کارت را میکشیم. شروع نر خواهشمنده حرکت میکنیم رقم خالی. شروع نر خواهشمنده مرحمت شروع نر خواهشمنده مرحمت برادر یا دستگیری میکنیم. شروع نر خواهشمنده مرحمت برادر شروع نر خواهشمنده مرحمت برادر خواهشمنده حرکت میکنیم. شروع نر می نویسیم خواهشمنده حرکت میکنیم. شروع نر نرخ کارت 200 روبل بگیریش 1200. خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر نرخ کارت 200 بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت برادر خواهشمنده حرکت میکنیم. شروع نر رقم را میگیریم کارت را میکشیم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده یا دستگیری میکنیم برادر یا دستگیری میکنیم. شروع نر رقم را میگیریم کارت را میکشیم. اکای زپروش سلام علیکم. و علیکم سلام. سلام علیکم اکای زپروش جان خوش آمدی اکا. 6 گیر 6 اکای زپروش برادر می نویسیم. شروع نر خواهشمنده مرحمت برادر خواهشمنده مرحمت یا دستگیری میکنیم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت شروع نر خواهشمنده مرحمت برادر خواهشمنده حرکت میکنیم. شروع نر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر خواهشمنده مرحمت برادر یا دستگیری میکنیم. شروع نر خواهشمنده مرحمت خواهشمنده مرحمت برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200. شروع نر 5 نفر برادر خواهشمنده مرحمت
شیروی نر خویشمندو ما رحمت بر او یا دستگیری میکنیم. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خویشمندو ما رحمت برادر 5 نفریم شیروی نر. شیروی نر خویشمندو ما رحمت نمیگیری. خویشمندو حرکت کنیم می نویسیم برادر. خویشمندو ما رحمت شیروی نر. حرکت میکنیم برادر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خویشمندو ما رحمت. خویشمندو ما رحمت برادر 6 نفریم شیروی نر یا دستگیری میکنیم برادر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خویشمندو ما رحمت. شیروی نر خویشمندو حرکت میکنیم برادر می نویسیم شیروی نر. خویشمندو ما رحمت. خویشمندو حرکت میکنیم برادر. خویشمندو ما رحمت. خویشمندو حرکت میکنیم برادر. خویشمندو ما رحمت. خویشمندو ما رحمت. رقم رو میگیریم کارت رو میکشیم. خویشمندو ما رحمت. رقم رو میگیریم کارت رو میکشیم. خویشمندو ما رحمت. رقم رو میگیریم کارت رو میکشیم. رقم خود رقم رو میگیریم کارت رو میکشیم.
خواهشمندم آرامد رقم 1 2 3 4 5 7 خلیه. رقم ها رو میگیریم، کارت رو میکشیم. خواهشمندم آرامد رقم خلیه. رقم ها رو میگیریم، کارت رو میکشیم. شیروی نر خوشمندم آرامد برادر خوشمندم آرامد. شیروی نر یه دستگیری میکنیم. نرخ کارت دستاد رو بول بگیری 1200. شیروی نر خوشمندم آرامد برادر. شیروی نر خوشمندم آرامد برادر. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمنده حرکت میکنیم. شیروی نر نرخ کارت دستاد رو بول بگیری 1200. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمنده حرکت میکنیم. می نویسیم برادر. خوشمنده حرکت میکنیم. شیروی نر نرخ کارت دستاد رو بول بگیریش 1200. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمنده حرکت میکنیم. می نویسیم شیروی نر خوشمندم آرامد. نرخ کارت دستاد رو بول بگیریش 1200. شیروی نر خوشمنده حرکت میکنیم برادر. رقم خلیه. خوشمندم آرامد. شیروی نر رقم خلیه برادر. حرکت میکنیم. می نویسیم خوشمنده حرکت میکنیم برادر. خوشمندم آرامد. 5 نفریم. خوشمندم مرحمت برادر. نرخ کارت دستاد رو بول بگیریش 1200. شیروی نر خوشمندم مرحمت. خوشمندم مرحمت برادر. یا حرکت میکنیم. می نویسیم یا دستگیری میکنیم برادر. رقم خلیه. شیروی نر یا دستگیری چه میکنیم. خوشمنده حرکت میکنیم. می نویسیم برادر. نرخ کارت دستاد رو بول بگیریش 1200. شیروی نر خوشمندم مرحمت برادر. یا دستگیری میکنیم. شیروی نر خوشمندم مرحمت برادر. یا دستگیری چه میکنیم. شیروی نر خوشمندم مرحمت. شیروی نر خوشمندم مرحمت برادر. 5 نفریم. نرخ کارت دستاد رو بول بگیریش 1200. شیروی نر خوشمندم مرحمت برادر.
خواهشمندم مرحمت شیروی نر یا دستگیری میکنیم. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت برادر خواهشمنده حرکت میکنیم 5 نفریم. شیروی نر خواهشمندم مرحمت برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت برادر یا دستگیری چه میکنیم شیروی نر. خواهشمندم مرحمت خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر رقم ها خیلی شیروی نر خواهشمندم مرحمت برادر خواهشمندم مرحمت شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر رقم ها خیلی شیروی نر. رقم ها خیلی برادر یا حرکت میکنیم شیر بچه ها. هشت نفریم برادر 8 نفریم شیروی نر. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت خواهشمندم مرحمت برادر شیروی نر 8 نفریم خواهشمندم مرحمت. خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادر 8 نفریم نرخ کارت 200 روبل بگیریش 1200. شیروی نر خواهشمندم مرحمت برادر یا دستگیری میکنیم 8 نفریم. شیروی نر خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر 8 نفریم نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمنده حرکت میکنیم می نویسیم برادر خواهشمندم مرحمت شیروی نر یا دستگیری چه میکنیم نرخ کارت 200 روبل بگیریش 1200. خواهشمنده حرکت میکنیم برادر شیروی نر خواهشمندم مرحمت نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. شیروی نر خواهشمندم مرحمت برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت خواهشمنده حرکت میکنیم برادر و رقم را میگیریم کارت را میکشیم. خواهشمنده حرکت میکنیم برادر می نویسیم برادر خواهشمندم مرحمت شیروی نر. 7 نفریم برادر خواهشمندم مرحمت.
شیروی نر خوشمندم آرامد. خوشمندو حرکت بکنیم برادر رو می نویسیم. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمندم آرامد شیروی نر. شیروی نر 5 نفریم خوشمندم آرامد. خوشمندو حرکت بکنیم. شیروی نر می نویسیم برادر. شیروی نر خوشمندم آرامد. نرخ کارت 200 روبل بگیریش 1200. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمندو حرکت بکنیم. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندو حرکت بکنیم برادر رو می نویسیم. شیروی نر خوشمندو حرکت میکنیم برادر رو می نویسیم. شیروی نر خوشمندم آرامد. خوشمندو حرکت میکنیم برادر رو. نرخ کارت 200 روبل بگیریش 1200. شیروی نر خوشمندم آرامد. خوشمندو حرکت بکنیم می نویسیم برادر رو. خوشمندم آرامد. شیروی نر شیروی نر خوشمندم آرامد برادر. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم مرحمت برادر. یا دستگیری میکنیم. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم آرامد برادر. خوشمندو حرکت میکنیم. شیروی نر می نویسیم برادر. نرخ کارت 200 روبل بگیریش 1200. شیروی نر خوشمندو حرکت میکنیم می نویسیم برادر. 5 نفریم خوشمندم آرامد.
شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم آرامد برادرو. شیروی نر خوشمندو حرکت میکنیم برادرو. خوشمندو حرکت میکنیم شیروی نر می نویسیم. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شیروی نر. خوشمندو آرامد. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندو حرکت بکنیم برادرو. خوشمندو آرامد. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شیروی نر. شیروی نر خوشمندم آرامد. شیروی نر خوشمندم آرامد برادرو. خوشمندم آرامد شیروی نر. شیروی نر خوشمندم آرامد برادرو. خوشمندم آرامد شیروی نر یه حرکت بکنیم. شیروی نر خوشمندم آرامد برادرو.
شیروی نر خواهشمندم مرحمت برادرم نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر شیروی نر خواهشمنده حرکت میکنیم برادرو خواهشمندم مرحمت شیروی نر شیروی نر خواهشمنده حرکت میکنیم برادرو می نویسیم شیروی نر خواهشمندم مرحمت نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر خواهشمندم مرحمت برادرو یه حرکت میکنیم شیروی نر شیروی نر خواهشمندم مرحمت برادرو شیروی نر خواهشمنده حرکت بکنیم شیروی نر نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر خواهشمندم مرحمت برادرو خواهشمندم حرکت بکنیم شیروی نر خواهشمندم مرحمت اکای خولمرود 147 میگه 147 اکای خولمرود خوش اومدی اکام 147 اکای خولمرود می نویسیم برادرو شیروی نر خواهشمندم مرحمت خواهشمندم حرکت بکنیم برادرو شیروی نر خواهشمندم مرحمت برادرو خواهشمندم حرکت بکنیم شیروی نر خواهشمندم حرکت بکنیم شیروی نر خواهشمندم مرحمت 6 نفریم شیروی نر خواهشمندم مرحمت رقم 235 خولیا خواهشمندم مرحمت شیروی نر خواهشمندم مرحمت برادرو خواهشمنده حرکت بکنیم برادرو 7 نفریم شیروی نر 7 نفریم برادرو نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر شیروی نر خواهشمندم مرحمت برادرو رقم 235 خولیا شیروی نر خواهشمندم مرحمت خواهشمندو اکا ست پریزوری یه رقم پدرکه اکای خالمرو یه رقم پدرکه خواهشمندم مرحمت شیروی نر شیروی نر خواهشمندم مرحمت برادر یه حرکت میکنی نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر
شیروی نر خواهشمندم مرامت 6 نفریم. خواهشمندم مرامت برادر یه حرکت میکنیم شیروی نر. خواهشمندم حرکت میکنیم برادر. شیروی نر خواهشمندم حرکت میکنیم برادر رو می نویسیم شیروی نر. 5 نفریم نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندم حرکت میکنیم برادر رو می نویسیم شیروی نر. خواهشمندم حرکت میکنیم برادر رو خواهشمندم مرامت. خواهشمندم حرکت میکنیم برادر رو می نویسیم شیروی نر. خواهشمندم مرحمت. 5 نفر این برادر رو یه دستگیریچه میکنیم شیروی نر. شیروی نر خواهشمندم مرحمت. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو. اکا ما همه جایم کرو چه همه درآمد دست ما کردیم با بوجی سر میکنیم. تمام اکا محمد جون اکا جون تمام. اکا خورموجو تمام. ها بوجی سرش بدور اکا با. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو. خواهشمندم حرکت میکنیم می نویسیم شیروی نر. خواهشمندم مرحمت شیروی نر. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو. خواهشمندم حرکت میکنیم شیروی نر می نویسیم برادر رو. نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت. خواهشمندم مرحمت برادر رو. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو یه حرکت میکنیم خواهشمندم مرحمت. نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندم مرحمت برادر رو حرکت میکنیم خواهشمندم مرحمت. شیروی نر خواهشمندم مرحمت برادر رو. شیروی نر خواهشمندم حرکت میکنیم. خواهشمندم حرکت میکنیم می نویسیم شیروی نر. خواهشمندم مرحمت شیروی نر.
شروع نر خواهشمندو حرکت میکنیم برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو حرکت میکنیم برادر شروع نر خواهشمندو مرامت برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو مرامت برادر یا دستگیری میکنیم شروع نر خواهشمندو مرامت شهر بچه یا دستگیری میکنیم نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو حرکت میکنیم مینویسیم برادر رقم را میگیریم کارت را میکشیم شروع نر خواهشمندو حرکت میکنیم شروع نر خواهشمندو حرکت میکنیم مینویسیم برادر 5 نفریم شروع نر 5 نفریم خواهشمندو مرامت نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو حرکت میکنیم مینویسیم برادر شروع نر خواهشمندو مرامت شهر بچه خواهشمندو مرامت نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو حرکت میکنیم مینویسیم برادر 5 نفریم پنج نفریم خواهشمندو مرامت برادر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو حرکت میکنیم مینویسیم برادر خواهشمندو مرامت شروع نر رقم را میگیریم کارت را میکشیم شروع نر خواهشمندو حرکت میکنیم برادر 5 نفریم شروع نر یا دستگیری میکنیم خواهشمندو مرامت یا دستگیری میکنیم برادر خواهشمندو مرامت شروع نر رقم خالی شهر بچه نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو مرامت شروع نر خواهشمندو مرامت برادر خواهشمندو حرکت میکنیم شروع نر مینویسیم خواهشمندو حرکت میکنیم شروع نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو مرامت خواهشمندو مرامت برادر شروع نر خواهشمندو مرامت نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نر خواهشمندو مرامت برادر یا دستگیری میکنیم شروع نر خواهشمندو مرامت
خواهشمندو حرکت میکنیم برادرو. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نه. خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نه. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت شیروی نه. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. خواهشمندو حرکت کنیم. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر یا دستگیری میکنیم برادرو. خواهشمندو حرکت میکنیم شیروی نر می نویسیم. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شیروی نر. شیروی نر خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شیروی نر.
شیروی نر خواهشمندو حرکت میکنیم برادرو. شیروی نر خواهشمندو مرحمت شیروی نر. شیروی نر خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت شیروی نر. شیروی نر خواهشمندو مرحمت. شیروی نر خواهشمندو مرحمت. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. شیروی نر خواهشمندو حرکت میکنیم برادرو. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندو مرحمت برادرو. شیروی نر خواهشمندو مرحمت برادرو یه حرکت میکنیم شیروی نر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر.
خواهشمندم مرحمت برادرو. شروع نر خواهشمندم مرحمت. شروع نر خواهشمندم مرحمت برادرو. خواهشمنده حرکت میکنیم شروع نر. شروع نر خواهشمندم مرحمت برادرو. شروع نر خواهشمندم مرحمت برادرو. 5 نفر خواهشمندم مرحمت. شروع نر خواهشمندم مرحمت برادرو. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 روبل شروع نر. شروع نر خواهشمندم مرحمت برادرو. خواهشمنده حرکت میکنیم شروع نر. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر خواهشمندم مرحمت. خواهشمنده حرکت میکنیم شروع نر. شروع نر خواهشمنده حرکت میکنیم برادرو مینویسیم. شروع نر خواهشمندم مرحمت برادرو. خواهشمنده حرکت میکنیم مینویسیم شروع نر. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر. شروع نر خواهشمندم مرحمت. یا دستگیری میکنیم برادرو. شروع نر خواهشمندم مرحمت. خواهشمنده حرکت میکنیم مینویسیم برادرو. خواهشمندم مرحمت شروع نر. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر. خواهشمنده حرکت میکنیم مینویسیم برادرو. شروع نر خواهشمندم مرحمت برادرو مینویسیم شروع نر. شروع نر خواهشمنده حرکت میکنیم برادرو مینویسیم شروع نر. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر. خواهشمندم مرحمت. شروع نر خواهشمندم مرحمت برادرو. نرخ کارت 200 روبل ویگلیش 1200 شروع نر. خواهشمندم مرحمت برادرو. رقم را میگیریم کارت را میکشیم شروع نر.
شروع نر خوشمند و مرحمت. شروع نر خوشمند و مرحمت برادرو. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شروع نر. خوشمند و حرکت بکنیم می نویسیم برادرو. خوشمند و مرحمت شروع نر خوشمند و مرحمت. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شروع نر. خوشمند و حرکت بکنید برادرو. شروع نر خوشمند و حرکت میکنیم شروع نر. شروع نر خوشمند و مرحمت. شروع نر خوشمند و مرحمت. خوشمند و مرحمت. شروع نر خوشمند و مرحمت برادرو. شروع نر خوشمند و حرکت میکنیم می نویسیم برادرو. خوشمند و مرحمت. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شروع نر. شروع نر خوشمند و مرحمت. خوشمند و حرکت میکنیم شروع نر. نرخ کارتا 200 روبل بگیریش 1200. شروع نر خوشمند و حرکت میکنیم برادرو. خوشمند و مرحمت شروع نر. خوشمند و مرحمت شروع نر. خوشمند و مرحمت برادرو. شروع نر خوشمند و حرکت میکنیم. شروع نر خوشمند و مرحمت. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شروع نر. خوشمند و حرکت میکنیم برادرو می نویسیم. خوشمند و حرکت میکنیم شروع نر. خوشمند و مرحمت برادرو. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شروع نر. خوشمند و مرحمت. شروع نر خوشمند و مرحمت برادرو حرکت میکنیم شروع نر. خوشمند و مرحمت برادرو یا دستگیریچه میکنیم شروع نر.
خواهشمندم مرحمت برادران نرخ کرده 200 روبل بگیریش 1200 شیروی نه. خواهشمندم مرحمت برادران. شیروی نه خواهشمندم مرحمت یه حرکت میکنیم برادران. یه حرکت میکنیم شیروی نه بنویسیم برادران. شیروی نه خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم حرکت بکنیم برادران. شیروی نه خواهشمندم مرحمت برادران. خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم حرکت نکنیم برادران می نویسیم شیروی نه خواهشمندم مرحمت. شیروی نه خواهشمندم حرکت میکنیم برادران می نویسیم. شیروی نه خواهشمندم حرکت بکنیم شیروی نه خواهشمندم حرکت میکنیم می نویسیم برادران نرخ کرده 200 روبل بگیریش 1200 شیروی نه. خواهشمندم حرکت میکنیم برادران. خواهشمندم مرحمت شیروی نه خواهشمندم حرکت میکنیم برادران می نویسیم نرخ کرده 200 روبل بگیریش 1200. خواهشمندم حرکت میکنیم شیروی نه شیروی نه خواهشمندم حرکت میکنیم برادران می نویسیم شیروی نه خواهشمندم مرحمت. نرخ کرده 200 روبل بگیریش 1200 شیروی نه خواهشمندم حرکت میکنیم برادران. خواهشمندم مرحمت شیروی نه
خواهشمندم مرحمت شروع نه یا دستگیری میکنیم برادرو. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. شروع نه خواهشمندم مرحمت برادرو یا دستگیری میکنیم شروع نه. شروع نه خواهشمندو حرکت میکنیم برادرو می نویسیم شروع نه. خواهشمندو حرکت میکنیم شروع نه. خواهشمندو مرحمت. شروع نه خواهشمندو مرحمت. خواهشمندو حرکت میکنیم برادرو. شروع نه خواهشمندو حرکت میکنیم برادرو. خواهشمندو مرحمت شروع نه. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شروع نه. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نه می نویسیم خواهشمندو مرحمت. شروع نه خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نه. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. شروع نه خواهشمندو مرحمت. خواهشمندو حرکت میکنیم شروع نه. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. 5 نفر این برادرو. خواهشمندو مرحمت. 5 نفر این برادرو. خواهشمندو مرحمت شروع نه. رقمو را میگیریم کارت را میکشیم شیر بچو. نرخ کارت 200 بگیریش 1200 شروع نه. شروع نه خواهشمندو مرحمت. 5 نفر میاد دستگیری میکنیم برادرو. خواهشمندو مرحمت شروع نه. خواهشمندو مرحمت برادرو. نرخ کارت 200 روبل بگیریش 1200 شروع نه. خواهشمندو حرکت میکنیم می نویسیم برادرو. شروع نه خواهشمندو مرحمت برادرو. شروع نه خواهشمندو مرحمت.
شروع نر خواهشمندو حرکت بکنیم برادرو. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شروع نر. اکه الشیر سلام علیکم همه کسا خوبین دو سه. دو سه اکه علی شیر بون برادرو. دو سه اکه علی شیر بون. می‌نویسیم برادرو. شروع نر خواهشمندو مرامت یه رقم 5. اکه خولمرود همیجا اکه خولمرود. اکه علی شیر شک پارتانگ اکه جون. اکه خولمرود همیجا اکم. اکه خولمرود همیجا اکه جون. می‌نویسیم برادرو یه رقم 5 خولیه شروع نر. اکه خولمرود جون همیجا اکم. شروع نر خواهشمندو مرامت برادرو. خواهشمندو حرکت میکنیم شروع نر. خواهشمندم مرا رقم 5 میگیریم کارت را میکشیم. باز میبینیم شاکه هم باز میبینیم شاکه جون. که خولمرود جون همیجا که خولمرود. شروع نر خواهشمندو مرامت برادرو نرخ کارت 200 روبل ویگریش 1200 شروع نر. خواهشمندو مرامت برادرو مینویسیم شروع نر خواهشمندو مرامت. بله اومد اکم. خواهشمندو مرامت شروع نر. شروع نر خواهشمندو مرامت برادرو یه حرکت میکنیم شروع نر. شروع نر خواهشمندو مرامت یه رقم 5 برادرو. یه رقم 5 خولیه شروع نر. شروع نر یه رقم 5 خولیه برادرو. شروع نر خواهشمندو مرامت شروع نر خواهشمندو مرامت. 5 اکه علی شیر. 5 اکه علی شیر. نرد بینم اکه علی شیر جون. از من نوره اکه خولمرود اون که اکه خولمرود چشم میگه. اکه خولمرود جون همیجا اکه خولمرود. اکه بای جون چه دپارتو اکم.
چکر این پرتوی برادر و چکر این پرتوی مکه خالمرو جان همینجا گوشه جان یاد فیلم تو شرینا مردم اکر رقمو پولش لکه خیلی نیست شرینا اکه خالمرو جان همینجا اکه خالمرو شروع نه اکه خالمرو جون اکه اکه خالمرو همینجا کجان یاد فیلم تو شرینا مردم خطاش داد رو اکه اکه خالمرو سلولی ما اکه چه میکنه اکه خالمرو جان همینجا گوشه اکه یاد فیلم تو شرینا اکه خالمرو اکه خالمرو جان همینجا اکه خالمرو یاد فیتی اکه مردم پول نه اکه خطای جدونا پول نه وقت بجرا میگی اکه جون یاد فیت شرینا اکه خالمرو نباشه رقم تا پاس میکنم اکه جون رقم 1 4 7 تا پاس میکنم اکه خالمرو همینجا گوشه اکه یاد فیت من شرینا مردم خطای جدونا اکه می نویسیم خوشمنده رقم 1 4 7 مرحمت برادرو 1 4 7 خوشمند باشه مرحمت برادرو می نویسیم شروع نه رقم 1 4 7 خوشمند و مرحمت برادرو خوشمند و مرحمت شروع نه خوشمند و مرحمت رقم 1 4 7 خوشمند و حرکت میکنیم می نویسیم برادرو خوشمند و مرحمت شروع نه شروع نه خوشمند و مرحمت شروع نه رقم 1 4 7 خوشمند و مرحمت برادرو 1 4 7 شروع نه شروع نه خوشمند و مرحمت برادرو نرخ کرده 200 روبل ویگریش 1200 شروع نه رقم 1 4 7 خویه برادرو شروع نه خوشمند و مرحمت برادرو خوشمند و حرکت میکنیم شروع نه 1 4 7 خولیه شروع نه خوشمند و مرحمت رقم 1 4 7 خولیه برادرو خوشمند و حرکت میکنیم شروع نه خوشمند و مرحمت
شیروی نر خواهشمند و مرحمت برادرو. شیروی نر خواهشمند و مرحمت برادرو، خواهشمند و مرحمت. رقم 147 خلیه برادرو. شیروی نر خواهشمند و مرحمت. خواهشمند و مرحمت برادرو. اکی رومیز تیوی چند سوم؟ اکی رومیز تیوی نرخ کرده 200 روبل ویگریش 1200 چری نه. نرخ کرده 200 روبل ویگریش 1200 اکی رومیز. می نویسیم برادرو. شیروی نر خواهشمند و مرحمت برادرو، خواهشمند و مرحمت. شیروی نر خواهشمند و مرحمت برادرو. کدام نمر ده؟ اینم نمر اکا بولا بیز اپیپیت کرگه اکی رومیز جون. خواهشمند و مرحمت برادرو، خواهشمند و مرحمت. شیروی نر اکی رومیز جون نگیریش اکا جون بنویس. شیروی نر بگیرش. شیروی نر خواهشمند و مرحمت برادرو، خواهشمند و مرحمت. این اکی زفر 147 اکی زفر خوش آمدی اکا. خوش آمدی اکی زفر جون. چک اپارت اکی زفر. چک اکی زفر بیا برادرو. کارت را میکشم. شیروی نر چک اکی زفر جون بیا کارت را میکشم. شیروی نر چک شد اکی علی شیر رقم 235 اکی زفر 147 زیاد چک بین مکان چک شما گمه
زفراش رقم 6. سلام علیکم. و علیکم سلام. سلام علیکم. اکای زفر خوش آمدید. اکای زفر جان خوش آمدگی. اکای وای علیشیر نورا اکای زفر دستا دورا اکای زفرم نورا گذشت. بله اومد اکا. اکای زفر جان اومدگی اکا. چکای هم آمد برادرها کارتر را میکشیم. شیروی نه چکای هم آمد اگر کارتر را میکشیم. رقم 1 کارتکش های برادرها. رقم 1 کارتکش های شیروی نه رقم 1 میرم. شیروی نه رقم 1 کارتر را میکشیم برادرها. کدوم میزنه اوشی جان شا 1 2 3 4 5 6 خوشم. اکای علیشه رقم 2 3 5 نولی اکای زفر رقم 1 4 7 نولی اکای زفراش رقم 6 دستا دوری. رقم 1 10 تا بده. رقم 2 20 تا بده. رقم 3 11 بده. رقم 4 20 تا بده. رقم 5 10 تا بده. رقم 6 12 تا و رقم 7 22 تا. 7 و 22 شوا. 7 که اکای زفر جان اوشو چوا اکای جان 1200 روبل. می نویسیم پافتور برادرو. پافتور می نویسیم برادرو. رحمت می نویسیم پافتور. اکای زفروش پافتور برادرو. رقم 1 با کارتکش های برادرو. اکای زفر 1 4 7 پافتور. اکای علیشیر پافتوری اکای علیشیر جان پافتوری اکای جان بنویس. اکای علیشیر 2 3 5 پافتوری اکای علیشیر بنویس. برادرو رقم 2 3 5 خولیه شیروی نه 2 3 5 خولیه برادرو. رقم 2 3 5 خولیه شیروی نه رو می نویسیم برادرو. 2 3 5 خوشمندی. رقم 2 3 5 مرمه. شیروی نه خوشمندو مرمه. اکای مظفر خوش اومدی. اکای مظفر رحمت زاده رقم 3 میگه. 5 اکای تویر جان میگه. رقم 2 میمونه برادرو. رقم 2 شیروی نه. رقم 2 هسته خوشمند. رقم 2 برادرو. می نویسیم شیروی نه یه رقم 2 مون برادرو می نویسیم. یا رقم 2 برادرو چکارا می پرتویم. تو برادرو چکارا می پرتویم. یا رقم 2 شیروی نه. یا رقم 2 خولیه برادرو. خوشمندی. رقم 2 مرمت شیروی نه. خوشمندی. رقم 2 مرمت. یا رقم مونده برادرو. خوشمندی. رقم 2 مرمت شیروی نه. یا رقم دیگه مونده برادرو. یا دستگیری میکنیم شیروی نه. 600 رو رفت میگرد. اوزی میبینیم شاکم. اوزی میبینیم شا نوش نسیگیم. اوزی اکای مظفر جان. اکای مظفر 600 اومد. اکای تویر جان رقم 5 بوده. 200 رو مایگرد. رقم 5 اکای مظفر 3 بود. می نویسیم برادرو. یا رقم 2 خولیه شیروی نه. یا رقم 2 را میگیریم کارتر را میکشیم برادرو. یا رقم دیگه مونده شیروی نه.
یه رقم دیگه مونده برادر رو، یا دستگیری میکنیم. دو را گیری یکم اکی دفعه دیگه شد گرد نیست، اکی دفعه جون گرد نیست. چهار رقم شد. نیست که جون سر رو بونیم. برادر کارتا را بکشه، شیروی نه کدو میزنه اوش جون شد. شیر بچو کدو میزنه اوش جون شد. ایاگ میریم. خوش اکی زفر رقم 147 بوداره، اکی زفر روش رقم 6 دو، اکی زفر رقم 3 400 بوداره، اکی توی رقم 5 نولی. یک بیست یک دو سی و یک سه 11 چهار 10 5 21 6 22 و رقم 7 20. رقم 2 با 31 گوش چوا که مزافر و شجون چوا که زفر جون و شجون چوا می نویسیم برادرو پافتور سرازه شروع نه پافتور می نویسیم برادرو که توی جون اکی مزافر اکی زفر بنویسی اکو 5 پس اکی زفر پافتور دو چنده؟ اکی زفر دو چور چند؟ 2 4 1 هفتاد رقم 5 6 برادر رقم 5 6 شروینا 5 6 دسته خویشمند برادرو رقم 5 6 شروینا رو می نویسیم خویشمندای رقم 5 6 مرما رقم 5 6 برادرو خویشمند رقم 5 6 مرما شروینا خویشمندی 5 6 مرما برادرو خویشمندی رقم 5 6 مرما شروینا 5 6 اکی رومیز جون خوش اومدی اکم چیکار هم میپرتویم برادرو چیکار هم میپرتویم شیروی نه چیکار هم میپرتویم برادرو سرازه چیکار هم میپرتویم اکی رومیز جون اکی جون همه جای اکی جون تیسک بیوی اکی رومیز جون همه جای اکی سرازه پارت اکی جون بوجیرم ما نکنیم اکی رومیز چه رو مایگه چی که بینم اکی رومیز جون همه جای دیم که فراغ جون خوش اومدی اکی جون
خوش آمدی اکای فروغ. شعر اینا را اکای فروغ جان خوش آمدی. اکای فروغ جان اکای رو میزم خطه چی اکا؟ اکای فروغ تمام اکام تمام اکا جان چه نام هزار بود هزار بود گذشت ولی اکا اومد. اخم چند زن نه؟ اخم چند زن؟ قمی هفت دو بسی بیاد دو زد. اخم دو زد برادر ایسی رفت. بله اکا جان اومد اگه گفتم که اکا برادر که خون مشخص رزه. اکای زفر رقم 1247 800 روبل داره. اکای مظفر رقم 2300 روبل داره. اکای رمیز رقم 56 600 روبل داره. برادر کدوی میزنه 1200 روبل اوش جان شا. رقم 3 20 تا. رقم 4 11 تا. رقم 5 20 تا. رقم 6 10 تا. رقم 7 20 تا. رقم 1 22 تا و رقم 2 22 تا. برادرها وارا دارن رقم 1 2 وارا کرده روی نه. رقم 1 2 برادرها وارا کرده بچه‌ها 1 2 وارا. خوشمندی وارا مرامت برادرها. خوشمندی وارا مرامت شروع نه. 600 روبلی وارا خوشمند است برادرها. 600 روبلی وارا خوشمند است. اکای رومی جان میدروی وارا اکا. اکای رومیز اکای مظفر جان وارا دروی اگر بنویسی اکا جانو ندروی کارتا ایکی اگه ده. هر دش یا اودام ده برادرها بگیرشم میتیم شد. برادرها میدروی هم کس خوشمند باشه بنویسی نباشه بگیرشم میتیم اکا ده. خوشمندی وارا نیسته برادرها. هر دش رقمه یا اودام نباشه بگیرشه ده همی اکا میتیم دالش دوام میتیم. می‌نویسیم برادرها پفتور رفتیم. پفتور میریم برادرها. که زفر یک دو چند؟ یک دو چهار پفتورای. اکای مظفر جان پفتوری اکا جان اکای مظفر اکای رومی جان پفتوری. برادرها پفتور بنویسید برادرها پفتور. برادرها پفتور شروع نه. اکای رومی جان پفتور بوده برادرها. اکای رومی جان پفتور بوده. رقم دو دو بیش سکت میشه. رقمش دو کارت کاش میشه گنی. می‌نویسیم برادرها پفتور اکای مظفر جان پفتوری. اکای مظفر جان پفتوری اکا پفتور بنویس. اکای مظفر جان اکای مظفر می برادرها کدوم پفتور بنویسید. رقم 3 خلیه برادرها. 3 خلیه شروع نه. خوشمندی رقم 3 هسته برادرها می‌نویسیم.
اکای مظفر جان پافسوری برادر بنویس اکا. رقم 3 خلیه برادر 8 نفر میاد رقم 3 دسته خویشمان شروع نه 8 نفر رقم 3 خویشمان است برادر می نویسین. سر اگر اکای رومی جون میگه کو اکای رومی جون میگه گپ ندارم اکا. اکای رومی جون گپ ندارم اکا جون. دو کارت نکش برادرو رقم اینجا رفت ما همش سراده اکای زفر رقم 1 2 4 7 1200 داری اکای رومیز رقم 3 5 6 0 کدوم میدان 1200 رو بلوش جون شو برادر رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 تا رقم 5 11 تا رقم 6 20 تا رقم 7 11 تا و رقم 1 20 تا برادر رو وارد داریم چی ولی بو وارش که روی نه 1 20 تا 2 20 تا 6 20 تا 1 2 6 برادر رقم 1 2 6 وارد داریم چی روی نه رقم 1 2 6 وارد داریم برادر رو 6 گیر اکای مظفر جان اکا جان وارا میدروی اکای اگون رقم 6 اکا باید وارا دوزی اکای مظفر جان اکای قرقوی گفتم اکا وای نگفتی اکا جان رقم تا فروش رموندم بعد یکن اگه اگون رقم میگیرم تا برادر خویشمندی وارا هسته شیروی نه بوزی وارا داره برادر بوزی وارا داره شیروی نه خویشمندی وارا است بوزی وارا داره شیروی نه خویشمندی وارا مرامت 1 2 6 بدم رقم 1 کارتکش میشه برادر سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکای مظفر جان دیگری مون اکا جان خوش اومدی اکای مظفر جان خوش اومدی اکا جان خوشمندی برام مرامت برادر 10 نفر شیروی نه رقم 3 4 5 7 خلیه 600 روبلی وار هسته خوشمند اکای مظفر دیگری مون وار امیدرو اکا جان سلامت باشی زنده باشه اکا جان زنده باشه اکا 10 نفر این برادر رو وار خویشمند هسته نه اکا تمام اکا جان گاب نیست اگه کارتر هم میکشه مای بودی آبیشنی دوام میتیم اکا جانو کارتر هم میکشه مای بودی آبیشنی دوام میتیم چورگیر بدهی رقم 4 اکای مظفر احمد زاده 4 واره میدروری اکا 4 واره اکا جان سراغ 400 رو بگفت کلینگا اون که اکا کارتر هم میکشم چی کرده کارتر میکشم اکای رومی جان سر گیر میگه اگه بر روشون پشونی مگنی 4 3 اکای قربان زویر اکا جان خوش اومدی اکا اکای قربان زویر اکا جان 600 روبلی و اکای مظفر جان دیگری 600 روبلی وره گیره رقمو پرش برادرو رقم 57 خالی میمونه شروع نه 57 خالی میمونه برادرو اکای رومیش بودورا اکای رومی جان پولو میپرته اکا اکای رومی جان پولو میپرته اکا جان 400 رو اکا ختم پرتو اکای قربان زویر و اکای مظفر دیگری 600 روبلی میدروی دو رقم خالیه بدروی وره را پرکنی کارتر را بکشیم جداد نکنیم برادرو بوزی واره داره شروع نه بوزی واره داره برادرو چه میکشی ای رقم 1 اکا جان برای که رقم نه رقم 7 اکا جان رقم 6 یکم کرا واره کرگه رقم 7 میکشم که زفر جان 7 5 واره میدروی اکا اکای زفر 7 5 واره میدروی اکا جان
رقم یا 4 خلیه برادرو، 4 هم خلیه ها میگه گیچ نیست کردی. رقم 4 هم خلیه برادرو. 600 بود. بله. رقم 14 اکای قربان زهیرف میدروی اکا. اکای قربان زهیرف رقم 14 میدروی اکا جون. اکای قربان زهیرف. وارا اوکی چانسون وارا. سه رقم وارا ده اکا جون رقم اگر همش پر شود سه رقم واردش 3000 ویگش میشه اکا جون. 3000 روبل ویگش میشه اکا. برای که سه رقم وارا ده اکا. انگلیش. اکای مظفر 400 مایگه اکای و 600 مایگه اکای چه رومیز اکای مظفر جون میدونه نمیدونه کارت را بکشیم اگر اکا جون یا رقمش خالی میمونو میکشیم اکا اکای مظفر جون احمد دو نمیدونه اکا اکای مظفر نه شما پاک میشه سر بول اومد اکای رومیز جون اومد اکا مرودارو رقم 4 خالی میمونو کارت را میکشیم کادو میزنم 2600 دیگه بشه برای که سه رقم داره بود سه رقم یا بعد اومد پس کشه تمام پس بگو رقم 7 کارتکش های برادرها 7 کارتکش های شد اینا رقم 4 برادرها محکم میکنیم رقم 7 میرم 7 یک دو سه برادرها کدو میزن 2600 روبل اوشی جون میشه برادرها خون شد اکای زفر رقم 1 داد وارد بود 5 هفته وارد وارد نولی اکای رومیز رقم 6 وارد بود 3 وارد وارد نولی کدو میزنم برادرها اوشکی جون شود 2600 روبل چلوی نر رقم 7 میره برادرها رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 و رقم 5 11 و رقم 6 11 3 و 22 شد چوه کسی اکای رومیز جان 2600 شد چوه اکا جان این رقمش بده برادرها 20 هست گاب نیست اکای زفر جان گاب نیست اکا برای دست گیرید برادرها می نویسیم پافتور اکای رومیز جان اوشی جان چوه اکا جان اکای رومیز جان اوشی جان چوه اکا برادرها می نویسیم پافتور ایروزی پرستوی شروع نر ایروزی ابیشتیش می نویسیم برادرها 3 و 6 پافتورم 3 و 6 پافتور اکای قربان جان اکای مظفر جان اکای بوکیجا اکای مظفر دیگری مون بنویسیم اکو این رقم خالی هسته شروع اینا بنویسیم خوشمند مرحمت برادرها یک اکای مظفر دیگری مون برادرها رقم 3 دیگه کارتر رقم 4 میکشم ساعت بوپلو ما گفتم 4 دیگه می نویسیم برادرها خوشمندود مرحمت شروع اینا خوشمندود مرحمت برادرها می نویسیم شروع اینا وارا نیست نه اکا وارا گذاشت که اکای مظفر جان دیگری وارا گذاشت اکا وارا کشتیم اکا رقم 3 زد که اکا جون اکای مظفر دیگری من قشدار کردم اکا یگم کس وارا ندرم کارتر کشیدیم اکا جون بیا باته زحمت بیا 2 و 7 اکامون میگه نره بینیم اکا جون 2 و 7 4 و 5 خالی میمونه برادرها رقم 4 و 5 هسته خویش من شروع نه 4 و 5 خالیه خوشمند رقم 4 و 5 مرحمت برادرها 4 و 5 خالیه شروع نه تلفن ایفیر برادرها زریعه بونیم که زریعه چی نمو را شرمنده شد
менависем бародаро 4-5 холия исм агзарондум диди бале акай музаффари дигаримон акаҷон омаги ака ҳазор бурмаги менависем бародаро хоҳишмандод марҳамат черои на хоҳишмандод марҳамат бародаро менависем шербачо я ҳаракат мекунем менависем панҷам акай музаффарҷон наравину акай музаффари дигаримон я рақами 4 бародаро рақами 4 акай музаффари ахмедудаги дута музаффарат чи музаффари дигарият чи ахмедуда нависм шуд фаҳмиди дута музаффара фаҳмиди яси рақамиш рақама бози тура қизиқ кунем намешавад чи бози тура қизиқ накун намешавад наре дидим акай музаффарҷон нари акада нари акам душайсан хонаги tu наистуда хонаги дана акай ромиз рақами 3-6 200 дори акай музаффар рақами 1-4 200 дори акай музаффари дигари рақами 2-5-7 400 рубл дори 4 5 6 7 1 бародаро кадой мезана широина 1200 рубл бошаки ҷоншава рақами 4 22 та рақами 5 10 та рақами 6 11 та рақами 7 20 та рақами 1 11 та рақами 2 20 та ва рақами 3 11 та 4 22 ка акай музаффари оша чавакаҷон охирон акабе ки хоб буд акай музаффар ахмедзода оша чавакаҷон акай музаффар ахмедзода оши ҷона чавакам ба 22 пафторот раза пафтор бародаро ждад накунем бародаро акай музаффарҷон якамшаки чора ава яке чор авай пафтори акай ахмедзода барои ки акай вигришкаягӣ 3-6 акай ромизҷон пафторай акай байҷон акай музаффари дигаримон акам пафтори акаҷон акай музаффари дигаримон акай музаффари дигаримон пафтори акам акай музаффари дигаримон ай кадом мекашӣ ҳафт гир ҳози яд айха акай вайҷон бародар рақами 4 зад ай 5 мекашам картар ай 5 4 задаги ай 5 мекашам акай музаффарҷон дигари ай 5 мекашам картара акай ромизҷон акай музаффарҷон 7 метем шавакаҷон рақами 2-5 мон акай музаффари дигаримон акай музаффари дигаримон 57 мегаку 57 аган да як метем акай ромизҷон дура гирим та акай ромизҷон акай ромиз акай ромизҷон дура гирим та акам ҳомега тамом дура акай ромиза гир шогир мерем тамом акайҷоно тамом картара мекашам рақами 5 картакаша шероина 5 картакаша бародара рақами 5 картара мекашам
Акай ромиз рақами 236 1600 дори, акай Музаффар рақами 14 1000 дори, акай Музаффар дигари рақами 75 дори. 5 20 6 20 7 22 1 20 рақами 2 11 рақами 3 10 ва рақами 4 22 буд. рақами 4 7 бародаро вара сраза хоҳишманди варат менависем бародаро. хоҳишманди варат сраза менависем бародаро. иждат намекунем бозӣ вара дора бародаро. ҳамеша бозӣ вара дора шерои нар. акай Ромизҷон хоҳишманди вара боши акам бинавис. акай Ромизҷон хоҳишманди вара боши акам бинавис акаҷон. акай Ромизҷон вара медурой ака бинавис акаҷон. бародаро 8 нафарем. 2 3 пафтор 2 3 бара дурорум акаҷон. 2 3 ҳарча бара дурорум. ҳо тамом. бародаро 8 нафарем. хоҳишманди вара марҳамат шерои на 600 рубли вара рафтистай бародаро. хоҳишманди вара ҳастай шерои на 600 рубли вара бародаро. 8 нафарем шерои на. картаи рақами 2 мекашем бародаро. картаи рақами 2 мекашем шерои на. картаи рақами 2 мекашем бародаро. набоша бикаш. 2 3 4 7 2 3 4 7 2 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 9 та хоҳиҷа хун шад. акай ромиз рақами 2 вара дроварди 400 рубл дори, акай Музаффар рақами 4 вара дабуд 1000 рубл дори, акай Музаффар дигари 70 вара дабуд дори. кадой мезанам бародаро. 2 200 оши ҷон шавай рақами 2 мерам. рақами 2 10 та. рақами 3 21 та. рақами 4 30 та. рақами 7 20 та. 4 ба 30 акай Ахмедзода Музаффар ошичава. акай Ахмедзода 2200 рубл болои сумода қуш. акай Ахмедзода бародаро пафторот пафтор пастот пас менависем шерои на. пафторот пафтор бародаро. акай Ахмедзода ошичава акаҷон. бародаро пафторот пафтор шерои на. пастот паст менависем бародаро. 2 3 пас 4 пафтор 4 пафтор 1 4 та мегирам акаҷон. ҳардиша мегирам ака. ҳареки ака бигиш караги акаҷон ҳардиша мегирам. акай Музаффари дигаримон акаҷон пафтори акаҷон. акай Музаффари дигаримон ашиблис шокар акай Ромизҷон биё ака оқиҷо мери акам. бародаро менависем 2 3 5 6 7 шерои на. دو سه پافتور 2 3 پافتور البته 3 پافتور نیست دیگه من 2 3 پاس گفتم خب پاس بعد پاس نیست پافتور نیست. برادر 5 6 7 شروع نه راکه مظفر دیگریمون پافتوری اکام. که مظفر دیگریمون اکجون پافتوری اکام. من نویسیم برادر 8 نفریم 5 6 7 خلیه شروع نه 8 نفریم 5 6 7 خلیه. پنج گیر اکای سایچو نارد بینم اکجان شما یا اکای سایچو
رقم 6 7 میمونه برادرو. رقم 6 7 شیروی نه. رقم 6 آخه رقم 5 خالیه برادرو. 5 خالیه شیروی نه. 5 آخه 6 7 آخه برادر بخشش. رقم 6 7 برادرو. اکای کی جون چک پارتون اکا جون. کای سایچو جون. اکای زپاروژ مون 6 میگه. نرد بینم اکای زپاروژ خوش اومدی اکا جون. اکای زپاروژ خوش اومدی اکا. 7 میگیره. 7 اکای سایچو. اکای زپاروژ جون چک من پارتوی. چورسا رو اکای سایچو افکن مگه. اکای کی جون مگه اکای مظفر جون بعدی کن اکا رقماتو میگیرم اکا جون برای کی هفتور نکای اکا جون رقماتو دودگی مثلا. اکای زپاروژ. اون چورسا. اکای مظفر جون دیگری مون اکا جون بعدی کن رقماتو میگیرم اکا جون برای کی اکا جون قدیر کرکن رقماتو فروش میدم. برادرو کارتا همه کشیم قدم میزنه اوش جون شیروی نه. رقم 5 کارتکش برادرو. 5 کارتکش شیروی نه 5 میره. بفرجین این نارد بینم اکم و ناری اکم. خوش. اکای مظفر رقم 1 4 2 8 دوری اکای رومیز رقم 2 3 نولی اکای سایچو رقم 5 7 نولی اکای زپاروژ رقم 6 2 دوری. رقم 5 10 تا. رقم 6 10 تا. رقم 7 22 تا. رقم 1 22 تا. رقم 2 10 تا. 3 10 تا و رقم 4 22 تا. 3 تا 22 برادرو. 3 تا 22. رقم 7 1 4. رقم 1 7 4 شیروی نه 22 3 تا 22. همون گفتنی باشه انگلیسی. همون گفتنی باشه انگلیسی. برادرها خواهشمندی ورا مرامت شیروی نه. خواهشمندی ورا مرامت. این نره کدومت میزنه آشتون شما برادرها می نویسیم شیروی نه. پفتورات پفتور می نویسیم و ورد رومندرومگی بنویسیم برادرها. اکای سکیج اکای رومیز ورا میدروی اکای رومیز. اکای رومیز جون ورا میدروی برادرها بنویسیم شیروی نه کدومت میدروی برادرها ورا بنویسیم. نه دروی کارتر میکشیمش داد نمیکنیم که بازی خنک نشود. رقم 1 کارتکش. یک کارتکش برادرو. رقم 1 میرم. 3 بار اکای رومی جون دگی. اکای رومی جون پول میپرته اکام. اکای رومی جون پول میپرته اکا جون. چک اکای رومیزا کانتر اجداد میکنیم برادرو. چکش که بیا کارتر را میکشیم با. هم خیلیش بگو. این نرد بینم اکای. اوکی میپرتم. تمام اکا جون تمام اکا پارتنگ اکا کارتر کشیدن میگیرم. رقم 1 کارتکش میشه شروع اینا. رقم 1 میرم. برادرو رقم 1 کارتر را میکشیم شروع اینا. رقم 1 برادرو.
پریز چیز؟ سه توز. سه توز یا رقم دیگه اینو پدرکه اکا جون. یا رقم دیگه اینو پدرکه اکا مظفر جون. هم میزنه اکا سه توزا. نکیم داورا پریز نمیتیم اکو. داورا پریز نیسته. تولکا دا بوزی پراستوی پریز دورم اکو. داورا پریز ندارم شروع نه. داورا پریز ندارم اکو. چیکون همه پرتیم برادرو. که مظفر جون. خواهی که با جون اکای رومیز جون خیلی که مظفر حضور گفت یک چورچان برده یک سه چهار هفت یک سه چهار هفت یک سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت هشت نه بله اکای مظفر رقم 142 دوری اکای رویز سر وارد رواردی 400 دوری اکای سایچو 7 وارد نولی برادرو کدو میزنه سه رقم ورده بود یه رقم که ورد رومه کدو میزنه 1000 و چند 600 روبل اوش جون شوه رقم یک میرم یک 20 تا سه 21 تا 4 20 تا و رقم 7 20 تا رقم سه اوش جون شوه اکای که اکای رومیز جون اوش جون و چوه جون با 21600 روبل رقم اوشاکی جون شوه برادرو می نویسیم پافتور شروع نه پافتور می نیم برادرو پافتور سراز پافتور می نویسیم شروع نه اجداد نکنیم برادرو اوز میدرم اکای مظفر جون اوز میدرم اکا 3 و 7 پافتور می اکو 3 و 7 پافتور می نویسیم شروع نه اکای مظفر دیگریمون بنویس اکای جون اکای مظفر دیگریمون اکای مظفر دیگریمون مایکل بهش نه نویسیم برادرو پافتور شروع نه پافتور یک کنگیر چورکه چی شد؟ اکای مظفر جون رقم سه گیری فقط جون بوزی دست رفت استحکم خواهشمند باشی بنویس بعد واپشی پاست چندورم اکرم اکای مظفر دیگه ما اکای مظفر خاک میزوده بخشش چی شد خوب دارم اکای سایچو جون پافتوری اکای جون بنویس اکای سایچو اگه رقم بگیری گفت مثل اکای مظفر جون چند دارم 4 روان نه 4 روان 2 6 تا 5 پافتور 5 اکای سایچو پافتور می نویسیم اکای مظفر دیگریمون می نویسیم اکای جون یک دو اکای مظفر دیگریمون یا رقم 6 خولیه برادرو رقم 6 هم بگیریم شروع نه رقم 6 خولیه برادر جون رقم 6 هم بگیریم رقم 6 خولیه برادرو
رقم 6 خلیه برادرو. ای کام میکشی. نه رقم چند زد؟ رقم 3. 3 زد ای 4 میکشم اکا جون. 3 زد ای 4 میکشم. 6 گیر اکای مظفر میگه نرد بینم اکای مظفر جون. نریده اکام. ها؟ 4 6. تمام. تمام اکای زمین چک یک دیگه اومگه اکای سری چو. اکای سری چو. سر برو مگه. اکای سری چو گیر مینوس کن. نوکشا. ها؟ آها. اکای مظفر جوز میرود اکا جون یاد اخا اکا جون برای که کم کارتر اکاش مکا پول سراز میرود اکا یاد اخا اکای مظفر جون این کارتر اکاش مکای مظفر احمد زاده پول میرود اکا جون نوشو نیست یک دیگه یک دو 1000 روپا فکر بله خوش انا مخیر بگو خرسان میکنی نارد بینم خوش دستید دو هشتا دو چورسا چند سن دو بخوری های کوی اگه نیست باید کخوری جپیم برده های تو واکسی هم سفید میشه نوشه کنیم موزی جان برادر کدای میزنش شیروی نار 1200 گل و شاید خونش سرزن اکای رومیز رقم 3 و 7600 داری اکای مظفر رقم 46 2400 داری اکای 34 رقم 5 نولی اکای مظفر دیگری رقم 1 600 بود میام تا اکای بخجون 4 21 5 11 اکای بجا میام تا 6 21 رقم 7 32 رقم 1 20 رقم 2 21 و رقم 3 20 هفتیه اکای رومیز اکای رومیز جان اوشی جان و چواکا جان با 32 میام تا اکای بخا جان میام تا اکای رقم اکای مظفر احمد زاده پافتوری اکا جان اکای مظفر احمد زاده پافتوری اکا پریم پاردن که اکا نمیسته یه رقم چانس موندگه کلمی تمام اکا جان پول میره اکا جان سرازه پول میره اکا 2400 این افسین برادر رقمی او شوامون پافتور من 3 و 7 پافتور 3 و 7 پافتور 1 2 پافتور رقم برادر 4 و 6 خلیه ای کمی کشی آخه اکا جان رقم 7 زد افکرم رقم 1 میکشم اکا رقم 4 5 6 خلیه برادر 4 5 6 اکای مظفر جان دیگری مون ای 1 میکشم اکا آخه 1 و 6 اکای بخا اکای بخا جان پول من پارتی اکا 2400 دارم کی اکای احمد زاده برادر 10 نفریم 4 و 5 دسته خویشمند 10 نفریم شیروی نه اکای احمد زاده مظفر اکا جان پول قبول که اکا پول رفت برادر هسته خویشمند 4 و 5 10 نفریم شیروی نه 10 نفریم برادر رقم 4 اکای مظفر میگه رقم 5 میمونه برادر 5 میمونه شیروی نه رقم 5
کی مضاف اکی بایجون اکی کی جا اکی رومی جون اکی پنج بگی کارتر بکشیم اکی جداد نکنیم نول میشیم که مضافات نول میشیم ما مضافات دیگری خودی شده دست رقم رو نول میشیم اکی بله نول اکی رومی جون اکی جون یه رقم دیگه مونده معلومات اینا برادر رو نمیگه 10 نفر میشه نه یه رقم دیگه مونده یه دستگیری چه میکنیم برادر رو 10 نفر بیکن کامل شد اکی یک دو چو گاز نکنید 5 یک کنگیر اکی مظفر جون 5 میگیریم تا اکی جون پول مون پرته اکی بای جون باز میبینیم شاکا در پوش ولی اومده 400 تمام گام نیست اکا جون بله اکی وای خون مظفر مون اکی مظفر اخمه جودا که جمعه رو آخر کرد بینون که کیف بوزی جو پدست اکا رو بوزی که آخر جون رقم یک میریم برادر رقم یک شیروی نه رقم یک میریم برادر رو ممکن پول نیستی ممکن پول نیستی که مظفر جان چک خود میمونه اکم که مظفر چکت میمونه اکا جان که مظفر جان حرکت که اکا جان که مظفر جان چک خود میمونه اکا جان حرکتش بگی شیر نه شیر بچه حرکتش کرد که مظفر جان حرکت که اکا جان که مظفر جان رفت می حاضر میبینیم شاکا دست ها رو بلو بانده که مظفر دیگه نمون ساعت شوگی نیست اکی رومیز رقمی 3 و 7 2 4 سال داری اکی مظفر رقمی 1 2 4 نولی اکی بخر رقمی 6 200 داری اکی مظفر دیگر رقمی 5 نولی من اکی مظفر دیگه ما اخمی ندید نیستم چه اخمی تمام اکی اخمی جون بخشیش اگر اکی یک بوریگه بخشیش کدوی میزنه برادر 1200 روبل او شوا 21 تا رقم 2 21 تا رقم 3 11 تا رقم 4 21 تا رقم 5 30 تا 6 10 تا رقم 7 20 تا رقم 5 با 36 چاوا برا زور میشیده و برا جزیل کرده ها اگر کارت بود اگر کارت بود او ای بخجون 3 و 7 هفتور 3 و 7 هفتور من نویسیم برادر اکی احمد جون اکی احمد مون هفتوری اکا این اکی احمد گفتم اکا جون نام تا نوای کرم پاس کرو چین اکا میدونم تمام اکا جون گاب نیست اکا گاب نیست اکا جون برای دستگیر دزور آمد اکی بای جون اکی احمد جون بله
менависем акаи вайҷон пафтори акаи Музаффар Ахмедзода. Акаи Музаффар Ахмедзода пафтори акаҷон. پنج شش پفتور 5 6 8 پفتوره یک کن دیگه چهار گیر 4 اکه رو میزده گیر یک دو برادر رقم یک دو هسته خواهشمند شیروی نه اکه که جون پفتوری اکه پس کرده گیم رقم یک دو خولیه برادر 8 نفر این شیروی نه کارتای نو بیام نام میمونه موزی رقم یک دو دسته خواهشمند برادر یک دو خواهشمند است شیروی نه یک دو خواهشمند است برادر خواهشمند یک دو ما رحمت شیروی نه اجده نمیکنیم برادر بازی رو هم خنک نمیکنیم شیروی نه اکه مظفر احمدزاده بگی اگون رقم دیگه اکه کارتر رو بکشیم شیری نه اکه احمدزاده رقم یک دو برادر یک دو است خواهشمند شیروی نه یک دو خواهشمند است برادر که بخط بزرم شیروی نه رقم یک دو برادر یا رقم دیگه میگیریم کارتر رو میکشیم شیروی نه 8 نفر این برادر 8 نفر این برادر یا رقم دیگه شیروی نه شیروی نه رقم یک دو است خواهشمند برادر یک دو است خواهشمند شیروی نه برادر رقم یک دو است خواهشمند شیروی نه که بخجامون دو میگفته برادر که بخمون دو میگفته یا رقم یک برادر یک اکه مظفر رقم یک اکه مظفر بعدی پاست اکه مظفر جون گجو میری آخر که میدونم که اکه کیف بوجه داشته اکه جون گجو میری شیری نه تا اکه بوجه خنک میکنی اکه مظفر جون بوجه خنک میکنی اکه میخوای نبرو اکه ما پاس میکنم میره خوب دارم روز اخته اکه اکه بخجام دستا رو میکنم اکه اکه بخجام دستا رو میکنم شیری نه ها سمیتیره که رو میزن نیو خیلی که بخجام تلفن که میریم میدهی بره دستا رو برمز برادر رقم 5 درگه 6 کارتا میکشم و 6 میرم شروع نه اکه رومیز رقم 347 800 دوبل ازور 800 دوری اکه احمدزاده رقم 15 800 دوبل دوری اکه بخر رقم 26 نولی اینو چی اکم؟ رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 و رقم 5
20 تا دو 21 یا که بخ 5 20 6 20 و 20 و یوستا چم یوستا رقم 2 و 21 برادرو 2 و 21 اگر مظفر جان هفته رفتن گیریم اکوش درد نکنیم شروع نه هفته رفتن گیریمش درد نکنیم برادرو بازی رو خندق نشه شروع نه اگر بخاطر چند رقمش دو 2 6 6 هفته اول اگر رومیز جان هفته را که رقم 3 و 7 هفته را اگر رومیز جان سه رقم را که رومیز 3 4 هفته اگر رومیز جان هفته را اکم 3 4 پاس رقم 1 4 5 تمام گام نیست اگر مظفر بنویس اگر پول تاین پارتم اگر جان گام نیست اگر جان می نویسیم برادر رقم 1 4 5 شروع نر چانس داره کی مظفر 8 شروع نر می نویسیم خوشمندم مرحمت برادر شروع نر خوشمندم مرحمت خوشمندم مرحمت شروع نر رقم 1 4 5 خولیه برادر تای بخم او میگم اوش شواکه بخجون اوش شواکه جون کدوم میدنه برادر اوشک جون تون شد شروع نه کدوم میدنه اوشک جون تون شد برادر چرا؟ کاشلو که؟ در جو کات دارم. Mesmo pegar fumar em pão, achei que vamos mais uma semana, uns três semanas, dou uma cobrada. Aquela por cima, por isso tem que dar tanto caminho de até que tu vês o fio forte assim na cadeia, e do não cachorro da rotina, você nem esquece. لموش نه؟ Não, do não. رقم 1 4 5 خولیه برادر 1 4 5 خولیه شروع نه 1 4 5 خولیه برادر رو می نویسیم شروع نه رقم 1 4 5 خوشمندی رقم 1 4 5 هست برادر رو رقم 1 4 5 هست خوشمند برادر رو می نویسیم 1 4 5 شروع نه اگر مظفر جان قبولش که خوش چهار می نویسیم برادر رو 1 4 5 شروع نه 8 نفریم برادر رو 8 نفریم مشکلی چند میدهی؟ 8 بود برو بشکل شروع نه خوشمندم مرحمت برادر رو خوشمندم مرحمت شروع نه شروع نه خوشمندم مرحمت برای اکای زپروج میگه نه اکای زپروجان بوزی آبیش نه اکا هم بوزی دستاد روله اکا جون اکای زپروج سه رقم دیگه هم خولی موندگه رقم 1 4 5 هسته خوشمند برادر رو 1 4 5 شروع نه خوشمندی رقم 1 4 5 مرحمت برادر رو 4 گیر 4 اکای زپروج میگه برادر رو رقم 1 5 شروع نه یه دستگیری میکنیم دو رقم دیگه مونده شروع بچه ها یه دستگیری میکنیم دو رقم دیگه یک اکای رومیزمون میگفته برادر رقم 1 اکای رومیزمون یه رقم 5 اکای بخجون رقم 5 اکای بخم و رقم 5 خولی اکا جون 5 اکای بخر نویس نهید چه؟ خونده همیشه نهید پراجون سراده چه مون فرقیاتا
نه؟ ها دو شش چند رقم شما خود 2 5 6 میشه. دو پنج شش بله. اکای واجون چه گونه پارتی اکای زپاروش. جواب نمیکنه. رقم 2 زنگود 3 کارتکش برابر سه میرم کدو میزنه اوشی جون شود. خوش. اکای رومیز رقم 1 3 7 1200 دوری اکای بخ رقم 2 5 6 600 روبل دوری اکای زپاروژ رقم 6 نوری رقم 3 20 تا. رقم 4 21 تا. رقم 5 10 تا. رقم 6 3 توس. رقم 7 20 1 10 6 و 2 22. رقم 6 با 3 توس که رقم 6 بخ که بخواه با 3 توسش چواکه جون می‌نویسیم پافتور برادرو ریز دورا یا رقم پدرکه اکای نیمو یا رقم پدرکه می‌نویسیم برادرو پافتور چروی نه که رامیز جون اکای بخا جون رقم شنده که بخا 2 5 6 2 5 6 می‌نویسیم برادرو چروی نه سه و هفت اکای رامیز یک 4 برادرو یک 4 یک پاس رقم یک 4 خولیه شیروی نه رقم یک 4 خولیه برادرو رقم یک 4 خولیه شیروی نه نه چون استیکه برادرو یک 4 هسته خویشمند شیروی نه یک 4 خویشمند است رومیز 4 خرزگی بمرم یک اکای مزافر وایمون اکای احمد مون نمی اکای محترم نمیده اکای احمد رقم 1 اکای رومیز پافتوره بله 3 و 7 پافتوره یکش پسته رقم 4 خولیه برادرو 4 خولیه شیروی نه کمی کشی رقم چند زد نام رقم 6 اگر رقم 7 تیرمو کارتوشکا شود توغریش میکنیم اکا این نبه تیرمو کارتوشکا شود توغریش میکنیم احمد نیست اکا توجه نیالو اکا خیلی گمو خاکا خود نگید احمد گو بو اکا وای گمو اکا جون میگی خیلی گو من نویسیم برادر یا رقم 4 شیروی نه یا رقم 4 خولیه برادرو رقم 4 خولیه برادرو اکا اون شانس میره 80 روش ناوی شاید آه اکای بخ که وقت کردن که نوش چیزی نیست کرده که 8 رو بنا من نویسیم برادرو اکا بخجون بگو که انگلیسی را بگو اورا احمد بگو اکا احمد اورا اکا جون کی نیست من گرفتستم
چیکار کنم اکای احمد جون گیرم تا اکای احمد یه رقم 4 خاله برادرها 8 نفرم، یه رقم 4 را نگاه کرده شته. یه رقم 4 برادرها رقم 4 دا هسته خویشمن شیرای نه یه رقم مونده برادرها همه کسا جدت کرده 6 تا یه رقم هم یک کده گرفتی یک خود اکای احمد جون یک اخته اکم یک اخته اکای احمد جون احمد یا که انگلیسی ده نفهمیم گفته اکم بخدا اکا رقم 4 خوله برادرها 4 خوله شیرای نه رقم 4 دا هسته خویشمن برادرها رقم 4 خوله شیرای نه هسته خویشمن برادرها بازی را گرم میکنیم برادرها یه رقم 4 مونده بازی را گرم میکنیم شیرای نه یه رقم 4 خویشمندی رقم 4 هسته برادرها می نویسیم خویشمندی رقم 4 یه رقم 4 برادرها هسته خویشمند شیرای نه 4 اکای قربان نرد بینیم اکای قربان جان خوش آمدی اکای قربان جان چک میپرتوی اکا جان اکای قربان جان چک شان در واتساپ پرتوی برادرها کدام چک میپرتوی در واتساپ پرتوی گیرید بچه ها بوزی خونه و نشوه بله برادرها میگیم بوزی را گرم میکنیم که بوزی رفتن گیره شیرای نه شایسته باشه بیانو با شش تا روش دادم روش روز جمعه یکش کنم اکای قربان جان چه میپرتوی اکا قربان که خونه است که قربانش نیست که قربان جانم چه میپرتوی اکم سوی ما گذشت بله اکا احمد جان سمو دومارگی اکا که احمد جان سمو دومارگی اکم سر رو بگه اکم دومار خیلی که قربان جان چکشن در واتساپ پرتو اکا اخن چند زن آنجا شرط تو اینستاگرام رقم 7 کارتکش میشه شیرای نه رقم 7 کارتکش نگو انگلیسی بگو خسته کنم اخو اکا انگلیسی اکا چی نیست اگه اکا احمد جان انگلیسی چی نیست اگه اکا نه سه او هی ده وی که اگه اکا نمیم چی دیم تاکمان مونتا اکا موسو اکا موسو نیست نوشا مایل انگلیسی اکا موسو نیست نوشا میشه اکا موسو میشه اکا جون میگم نمیگن آقا همین خیلی بگو اکای موسو نایست شد تمام اکای احمد موسو نایست موسو خونشا اکای رومیز رقم 3 و 7 800 دوبل داری اکای بخر رقم 256 ازورو اکای رومیز رقم 3 و 7 800 داره اکای بخر رقم 256 1400 رو داره اکای احمد رقم 1 800 رو بخر اکای احمد دیمش خوز رجده بعدی اکای موسو میشه اکای احمد رقم 1 800 داره اکای قربان رقم 4 00 کدو میزنه 1200 رو بر اوشی جان شوه رقم 7 21 تا رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4
31 تا رقم 5 22 تا رقم 6 20 تا 4 با 31 اکای قربان جان اوشی چون چواکا جان چوت کرد اکای قربان جان با 31 گوش چواکا 1200 روبل اکا جان اوشی جان چوا برادر یا رقم 4 در آخر خولی مونده بین رقم 4 بگیرش کرد هیچ کنه نگرفت اکشا اکای بخم فاکتور اکای بخم چند رقمش 2 5 6 اکای موسوی فاکتور گیر روز یک کدوم کشی خواهد که رقم 4 زده کشم رقم 5 بکشم اکم رقم 4 زده که رقم 5 بکشم اکای موسو اکای وایجون اکای قربون همه جای اکای رومیز پافتور او پول دارم اکای قربون پافتور میگیرم اکا برای که بگیرش کرگی اکای قربون همه جای اکای قربون همه خودتو پافتوره که قربان هم پافتور گیر موسو نیستم شا موسو رقم 5 کرد که شاید 5 رفتیم رو برو اونجا مش نیست اکای رومیز رقم 3 و 7 400 روبل داری اکای بخر رقم 2 5 6 800 روبل داری اکای قربان رقم 4 1000 روبل داری اکای نسو رقم 1 600 روبل داری کدوم میزنم برادر 1200 روبل باشی جون شوه رقم 5 میرم 5 20 تا 6 21 تا رقم 7 20 تا رقم 1 رقم 2 20 تا رقم 3 22 تا و رقم 4 22 تا 3 و 4 باره 3 و 4 برادرها خوشمندی باره سرازه بدرو جداد نک شیرینه خوشمندی باره مرامه خوشمندی باره مرامت برادرها باره می نویسیم شیروی نه 600 روبلی باره هسته خوشمند برادرها اکای موسو اکای بخجون باره میدروی اکای موسو اکای باره اکای بای اخو اکای بخه باره میدروی 7 باره اکای موسو اکای بخجون بوزی باره درو اکا بوزی باره درو اکا جون برادر رو باره خوشمندشون نویستن بگیریم شیروی نه اکای موسو رو 7 گیرد شد برادر بوزی باره دوره شیروی نه بوزی باره دوره شیر بچه نوشیدیم مخته که موسو بله اکر نوشیدیم رقم 4 کارتکه شای برادر رو رقم 4 میرم همجه که 4 7 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کدو میزنه 1600 روبل اوشی جان شوه رقم 4 میره 4 20 تا رقم 7 10 تا رقم 3 22 تا 3 22 اکای رومیز جان 1600 روبل اوشی جان چوه اکای رومیز جان 1600 روبل اکای اوشی جان چوه برادر پافتور میریم شروع نار پافتور سرازه میریم جداد نمیکنیم بوزی رو هم خاند نمیکنیم شروع نار اکای قربون جان همی جای اکای خداد اکای قربون سه و اف اکای رومیز پافتور اکای بخار پافتور اکای بخار چنه رخماش 2 5 6
2 5 6 ака мусу пафтори ака мусу пафтори ака ҷон я рақами 4 я рақами 1 мемона бародаро 1 дастай хоҳишманд ака мусу ҷон пафтори рақами 1 8 нафарем бародаро рақами 1 астай хоҳишманд шерои на рақами 1 хоҳишманд аст бародаро рақами 1 хоҳишманд аста шерои на рақами 1 акай қурбонҷон набиги акай қурбонҷон зинда боша акаҷон барои дастгирӣ акам нарадем акай қурбонҷон на чор хам акай қурбон чор ягар чакай қурбон رقم چند زد 4 زده هم؟ نه که چند زد نه؟ رقم 3 زده 4 تا کشه کنه خوش اکای رومیز رقم 37,600 داره اکای بخر رقم 256 200 روبل داره اکای قربان رقم 1,600 روبل داره رقم 4 کارتش بگم تمام جنید برادر کدوم میزنم 1200 روبل اوشی جان شوه رقم 4 میرم 4 22 تا 5 22 تا 6 31 تا رقم 7 20 تا رقم 1 20 تا رقم 2 20 تا و رقم 3 20 تا رقم 6 که 6 با 31 گوش چوا افکن رقم 6 اکای بخجون گوش جون چوا اکای بخا 1200 روبل اکای بخجون گوش چوا او این نارد بینم اکای بخجون اکای وای پافتورا یک چورا اکای خوربون اکای بخا 2 5 6 پافتورا اکای رومی جون پافتوری اکام اکای رومی جون پافتوری اکای جون 3 و 7 پافتورا گرفت همش پافتورا نیست رقم 7 کارتپک میشه برادرو رقم 7 میرم اکای رومیز رقم 37,200 داره اکای بخر رقم 256 روبل داره اکای قربان رقم 1,200 روبل داره کدام میزنم برادر 1200 روبل اوشی جون شوا رقم 7 میرم رقم 7 20 تا بدار رقم 1 21 تا رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 30 تا رقم 5 20 تا رقم 6 21 تا 2 با 30 شوا اخ 4 با 30 شوا که قربان جان با 30 جان چوا جان 1200 روبل دیگه بالای سموده خوش که قربان پافتور میگه کمون سه چنده 4 یگه که با خجان پافتور که رومی جان اکا خیلی پافتور باشه که پافتور چه بنویس رقم 5 کارتکش میشه باشه روی نه که رومی جان پافتور باشه که پافتور چه بنویس پول دارو نخوید برادر کدومت که پول داره شروع نر پافتور گرفته رفتن میگیرمش در نمیکنده اکای رومیز اکای باخه اکای قربون کدومت که پول داره پافتور گرفته رفتن تو میگیرم اشته
یکم 5 کارتکش میشم. خاموش ساده نیست. اکای رومیز رقم 37 800 روبل داری اکای بخر رقم 256 256 200 روبل داری اکای قربان رقم 4000 روبل داری. کدوم میزنم برادر 1200 روبل و شما رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 و رقم 3 20 و رقم 4 21 دو رقم وارد روی مرادر رقم 2 و 5 وارد شروع نه هوشمندی وارد می نویسیم مرادر 600 روبلی مرامت که وارد رو شروع نه مرامت که وارد رو 600 روبلی شروع بچو هوشمندی وارد مرامت که برادر که بخجون هر چه اختم میدونم که جون از زیاد اختم میستم که یا منوش جان میکنم درویم خاطر میکشم 6 3 واره که بر که رومیز مرادر 8 نفریم خوشمندی واره است شروع نار 8 نفریم خوشمندی واره است که بخجون هر چه میدونم که خیلی دکنه که مردم واره میدونه که من بگیشه دوزنم میتونم که جونزی شش برادر میگم رقم 2 3 5 6 میشه رقم 6 کارت کشه برادر رقم 6 کارت را میکشیم شروع اینا داشت بوزی را دوام میتیم شروع بچه در نمیکنیم خون شد اکای رومیز رقم 3 وارد جواردی 200 روبل داری اکای بخر رقم 2 5 وارد 200 روبل داری اکای قربان رقم 6 وارد جواردی 400 روبل داری. برادر کدوم میزنه اوش جان میشه ده بچه استانه که شکایتش کنه رقم 6 کارت کشه 6 رفتیم برادر رو کدوم میزنه اوش جان شد 1 2 3 4 5 6 7 8 9 کدوم میزنه برادر اوشک جان شد 2200 روبل 6 22 تا رقم 2 20 تا رقم 3 20 تا و رقم 5 20 تا 6 رو استفاده که اکای کی اکای قربان اکای قربان جون خوش جون چواکا جون 2200 روبل بالای سمودا خوشکم برادر رو پافتور پاس می نویسیم سراغ شروع بوزی رو من نمیکنیم که قربان جون اکای برای جون اکای قربان خواهشان بود یک 4 پافتور 6 پافتور و خواهی فهم رو هم خواهی پشتر شد چنده دخل پشتر 2 5 پاس اکای رامیز جون پافتوری اکام برادر رو می نویسیم شروع اینا رقم 2 3 5 7 3 x 7 3 کرور چی اکای رومی جون 3 پافتور اکا 7 پاسته چخنی اکا جون نفهمیدم اکا 3 پافتور 7 پاسته اکای رومیز جون که خمه یک چوشش نیست یک چو میگم 7 لیچ 7 خالی باش تمام اکا جون رقم 6 اکای 6 کیست ما 6 اکای بخیر و خیلی برادر رقم 2 3 5 می نویسیم شروع نه 2 3 5 خوشمند 2 3 5 هسته شروع نه
شروع نر خویشمند 2 3 6 هسته برادرو. خویشمندم مرحمت شروع نر خویشمندم مرحمت برادرو می نویسیم. خویشمند باشه مرحمت میکنیم برادرو. خویشمندا حرکت میکنیم شروع نر. نه بوجی را من خودم عبور میکردم برات. میدونم اکه بخا جون نرد بینیم اکه زنده باشه اکه جون. دست خیلی اکه بوجی رفته است بدکم. برادر خویشمند باشه می نویسیم شروع نر. خویشمند باشه می نویسیم شروع نر. شروع نر خویشمندم مرحمت برادرو. خویشمندم مرحمت خیلی فرما بگی بیو خیلی. ایش نمی فرما بگی پیش فرما بگی. خویشمندم مرحمت شروع نر. تقدر بخدا اکه بخا جون نیگون کایسن اکه جون بخدا اکه یا تا دادمتون تا اکه بخا یا تا اکه دادمتون تا اکه جون 2 تا اکه نمیتون شری نه یا تا بنویس اکه میتیم تا اکه بخا جون اکه بخا رقم 5 اکه بخا جون برای که اکه تماشا میکنه اکه جون یا تا دادمتون تا اکه برادر 8 نفر رقم 2 3 هسته خویشمند شروع نه 2 3 در خویشمند است برادرو. رقم 2 3 باشی زنده باشه اکه بخا جون زنده باشه اکم برای دستگیری دکه جون. رقم 2 3 خویشمند است برادرو می نویسیم 2 3 شروع نه 8 نفریم برادرو. 8 نفریم یا دستگیری میکنیم. 8 نفریم خویشمندم مرحمت شروع نه. شروع نه خویشمندم مرحمت. سر لیچ کاش که رومیز دارم مثلا سرم گیریم تا که رومیز جون اکا جون نه نوشتی و خاکا سر که نوشتی بهش اشکه نوشتی اکا دست کاری چی میخواد دست چی میشه مش دست من خرابش کوکان چی میشه دست سی شد برادر رو می نویسیم شروع نه خویشمندم مرحمت. خویشمندم مرحمت برادرو. شروع نه خویشمندم مرحمت برادرو. خویشمندم مرحمت. نفهمیدم. شروع نه می نویسیم رقم 1 2 بگی 1 2 را هردش گیریم اکا جون 1 2 را هردش اکم 1 2 4 میشه رقم دکه قربان جون 1 2 4 رقم خود میشه اکای رومیز جون دسته رو بول اکا جون میپرتیم اکای رومیز اکای رومیز جون دره تمام اکم گاب نیست. برادر رقم اکای رومیز جون اکا جون پول میپرته اکای رومیز اکای رومیز جون پول میپرته اکا اکای رومیز جون اکا صدقه پول میپرته اکای نه اکای رومیز جون سر لیچ شکاش اکای رومیز جون همجا بوشه اکای عطفه دونتی اکای رومیز اکای رومیز جون همجا بوشه اکای عطفه دونتی شری نه رقم دا پاس میکنم اکا جون
بردو میپرتون تا میپرتونیم بردو اکاجون رقم اکای فراجون رقم 3 اکاجون خلاصه اکاجون پوشیده کشم رقم 3 الچ کشم میخه اکا رقم 3 شده منو اکا رقم 7 محکمو یا هر چالش کشم اکا رقم چند تایی بود؟ نه برای بگی جنم من برای بگی رقم چند بود 6 بگم 7 کارت کشم سه وقت اکای ولی نمیدونم اکای رو می نسید شد هفت پوشیده 3 لوچ تمام اکاجون 7 پوشیده اگه سه لوچ میکشیم چک تا پارت اکاجون تو کارت کشیدن چک تا کارت اکاجون پنجه که بخواه خیلی پدرکه شدیم تو اکای امید جون اکاجون دستات پارت اکا تو کارت کشیدن است لازه جدا دارم اکاجون دو شش خواهد نمی نمیشه خدا شش اکی دو شش خیلی 3 و 7 شش که بخیر پنج خواهدش اکای واجون پارت اکاجون با خوب میشه اکای فراجون اکاجون برای که تو کارت اکا تو پول نبیا کارت که نکشته گن اکاجون تو اکا پول نبیا کارت نکشته اومگه اکای رومیز اومد کو اکای رومیز جون اکا اخته اگه 1000 بلکه 1000 بلکه اکای رومیز جون 1000 بمگه نیست شد این رقم 3 و 7 اگه اکا هر چه اخته اکا ولی هم پراویل نه اکا جون اکای رومیز جون 3 و 7 اخته اکا گنیا یه وقت تو یک دو چهار هر چکه باید میگم اکای قربونه اوه مهم تمام اکا جون میرم برادرو خاطر میکشم رقم چند زده 6 زد برادرو رقم 6 با گرفت رقم ای 7 میرم تمام اکم پراویل نه اکو برادرو کارتر رقم 6 شدن سر میکنم خونش سرزه اکای قربان رقم 1 2 4 2000 دوری اکای بخا رقم 5 6 0 اکای رامیز رقم 3 و 600 دوری 6 21 7 22 1 20 2 10 رقم 3 20 رقم 4 10 و رقم 5 31 5 و 31 گوش چه 5 که با خوش چه رقم پدر کجان اوش جون چه کجان رقم 5 و 31 گوش جون چه که با خجان اوش جون چه کجان رقم که پدر کاد مکه بعدی که شد کجان اوش جون چه کم می نویسیم برادرها پفتور شیروی نر پفتور می نویسیم شیروی نر پفتور برادرها 5 6 پفتور اکمون اکای رومی جون پفتور اکای قربان جون پفتور باشه بنویسید اکا بوزیر ما نکنیم اکا اکای قربان اکای وجون یک چور پفتور یک چور اکای قربان پفتور بوده یک چور اکای وجون اکای رومی جون 3 و 7 خطه اکا 3 و 7 خطه یا رقم در نه رقم در هم خولیا لیبرا کنه رقم در اگه اگه حالا که رقم 4 صاحبش پفتور کرده اکا جون بوده نمیتونه اکای رومی جون
اکا رامی جان رقم درم خولی اکا خوی با جای سه اکا اون رقم دیگه بیبر کنه رقم در بیبر که اکا جان برای که رقم 4 زنی ته اکا 4 زنی ته اکا جان رقم ده است خویشمان برادرو رقم ده خویشمان است شیروی نه یا رقم ده مونده برادرو میگیریم کارت را میکشیم خویشماندو مرحمت رقم ده شیروی نه لیچ نکشته را تمام اکا گب نیست رقم ده خولیه برادرو رقم ده خولیه شیروی نه خویشمندی رقم ده مرحمت 8 نفر برادرو یا رقم ده است خویشمند شیروی نر 8 نفر برادرو یا رقم ده خویشمند است برادرو در اکای بخجون اگر که بخجون زنده باشه اکا اکای بخج زنده باشه اکا رقم 5 با 31 گرفت 6 کارت کشه برادرو یا میخونم چه اکای قربان رقم یک 4600 داره اکای بخر رقم ده 5 6 600 روبل داره اکای رومیز رقم 3 و 7 400 روبل داره کدام میزنه اوشی جان شما رقم 6 21 تا رقم 7 20 تا رقم 1 20 تا رقم 2 22 تا رقم 3 12 تا رقم 4 10 تا رقم 5 21 تا رقم 2 با 22 شی جان شوا رقم 2 با 22 شی جان شوا برادرو رقم 2 اوش میگیم هفتاد شیروی نه اوش چه اکای بخجون هفتاد برادرو اکای بخ هفتاد بگیرش کرگی اکای قربان جان یک 4 هفتاد اکای رامی جان هفتاد اکا 3 و 7 هفتاد برادر همه هفتاد بوده کارت را میکشیم کدوم میزنه اوشی جان شما رقم برادر و رقم ده زد 3 کارتکش شده نه رقم 3 میدم اکای قربان رقم یک 4200 داره اکای بخر رقم 15200 داره اکای رومیز رقم 3 و 7 0 اکا جان کدوم میزنه 1200 روبل اوش جان شوه 3 11 4 20 5 12 6 20 رقم 7 10 رقم 1 10 و رقم 2 اوش چوا دیم برای اوش چوا که بخوا بسته تو زکا جان اوش جانو چوا برادران می نویسیم شیروی نه هفتاد میریم شیروی نه
کدام پافتور بنویسه برادرها. 2 5 6 اکای بخا، 1 4 اکای قربان، اکای رامیز جان پافتور باشی بنویسه اکا. اکای رامیز پافتوری پاستی اکا بنویسه اکای رامیز جان. سه و هفت اکای رامیز. اکای رامیز جان پولمان پارتوی اکا. اکای رامیز جان پولمان پارتوی اکا جان. سر از چک تپارت اکا کارتر میکشم. اکای وجون روشو چه اکای قربان اکای بخا جان. اکای قربان اکای بخا جان. اکای رامیز جان پولمان پارتوی. هزار رو دیگه اکای رامیز 600ش میمونن. اکای مزفر اکای احمد جان اکای موسو نگو اکای خود چه پارتی بود. اکای موسو اکای جان اوز اکای جان رقم ها خالی نیست. اکای موسو اکای موسو جان اوز رقم ها گذاشت ولی اکای اومد. اکای موسو جان اوز اکای رقم خالی شما میگیریم تا اکای موسو گرم نیست. تمام گرم نیست اکام رقم خالی شما اکای جان میگیریم تا که بخا جون گجومه اکام که بخا بوزی را خندق میکنی اکام. رقم 2 زد 3 کارتکه چای برادر رقم 3 میرم. اکای قربان رقم 1 4 8 داره. اکای بخا رقم 2 5 6 2000 داره. اکای رامیز رقم 3 و 7 600 روبل داری. کار گاب نیست. رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 2 10 و رقم 11 و رقم 2 22 2 بار 22 یا بار دیگه با اوش چواکه جون سیم دسته اکا اوش جون چواکه بخا که بخا اوش جون چواکه پافتور برادر پافتور نوشتن اگر شروع نه پافتور کدام پافتور بنویسیم. سه پاست بیا اکای موسو جون اکا جون رقم 3 خالی اکای موسو همه جای اکای موسو همه جای یعنی اکای کورس رو نمیکنه. اکای بخا جون پولی کور همجا بروارستی اکا اکای موسو اکا جون هفت پافتور سه پاست اکای موسو همه جای اکای موسو جون همه جا باشی بنویس رقم 3 خالی اکای موسو همه جای اکای موسو سه گیر و پاست. نه رقم 3 هم اکای واجمون گرفت. اکای بخا 2 3 5 6 اکای رامیز رقم 7 اکای بخا خیلی دروی اکای رقم پول خالی میشه اکام همین خیلی اکا بزرگتر است اکای بخا
2400 مناکم. دو هزار چهارصد روبل مناکه جان. 3 4 5 6 باشی. اکه قربان رقم یک 4400 داره، اکه بخد 356 2400 داره، اکه رومیز رقم 7400 روبل داره. کدام میزنه 1200 روبل باشی جان. شما رقم 3 22 رقم 4 10 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 و رقم 2 20 3 و 22 که رومیز جان 3 و پاس که یکنه 3 و بیگیش کردن که 3 و 22 شد چوا که رومیز جان اکه بخه جان پافتور میگیرم اکه بخه برای که اکه جان پاس کرده نمیتونه اکه بیگیش کرده اکه پاس کرده ولی نمیتونه اکه 2 3 5 6 کدام بیگیش میکنه اکه جان برای که پافتور میشاده و اکه رومیز جان اکه قربان اکه قربان پافتوری اکه قربان یک 4 پافتور گیرم اکه قربان پافتور تمام درد نیست اکم نول شدیم بله اکه قربان جان نول شدیم اکه جان اکه قربان رقم یک 4 کتی نولیم اکه بخیر رقم 2 3 5 6 کتی 2 800 داری اکه رومیز رقم 7 کتی 200 روبل داری کدام میزنه اوش جان شما رقم 4 11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 31 و رقم 3 21 2 و 31 باشه که بله اسکه با که بخه که بخه جون باشه جون چه که جون که بخه 2 5 6 2 5 6 3 برادر پافتور بناد چرا نه پافتور اگه قربان جان پافتور باشه پافتور بناد چرا نه که قربان پاس میگه رقم 1 4 خولیه که رومیز جان 1 4 خولیه که جان خواهش من باشه بگی رقم 1 4 برادر 8 نفریم 1 4 هسته خواهش من برادر رقم 1 4 هسته خواهش من شیرای نه بیاین رقم 1 پدر که که قربان بگیره که قربان جان یاد پاکل مکان برادر آخرین پدرکا بین که قربان دیگه پدرکا داده اون کس پدرکا داده نمیتون برادر برای که 2 3 5 6 که بخره نه یکی دیگه اکه قربان دادم برادر دیگه اون کس پدرکا داده نمیتونم برای که ایشو خود میره اکه چور اکه بایجان میگه اکه موسو اکه تاجدین جان خوش اومدی اکه جان و علیکم سلام علیکم اکه تاجدین خوش اومدی
اکای تاجدین جون خوش اومدی اکا. بیشتر. اکای تاجدین آخه که بخواه گیرته که موسودا گیرته. اکای موسو جون چه گوین پارته اکا؟ یکون تا خالی نیست. اکای تاجدین جون نبرو اکا میشه خالی اکای تاجدین. فیر نبرو اکا خالی میشه اکا جون. اکا نفتا اکای باید خالی نیست. گرد نیست. تمام اکای تاجدین جون. اگه جمعه گردی اکام اکای تاجدین در جمعه گردی اکا جون. هردو اخم سه کارتکاز میشه چه که اکای و اجداد میکنیم فوتبال دا. یکی بخوای روز میگه که فوتبال نگفته بید مرا. نه اون نیستم تا که دارد که بوزی رفته است بدرو اکام. که بخدا فیلمش عوض دادم. بله. حبیب تجی سلام علیکم و علیکم سلام. اکا حبیب تجی خوش اومدی اکا. اکا حبیب تجی خوش اومدی اکا جون هزار بلومات. کی؟ اکا موسو. یا باری گاه حساب برادرم میکشم کارت یا حالاش میکنیم شد. اکا حبیب تجی خوش اومدی اکا جون. اکا سه کارت کشای برادرم بذارش بله اکای موسو اومده چه که اکا. اکای بخار رقم 235 سه و 200 دوره اکای قربان رقم 1 نوله اکای موسو رقم 4 802 دوره اکای رومیز رقم 7 دوره. کدام میزن برادر 1200 شد رقم 3 23 4 11 5 20 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 3 و 23 3 و 23 بله اکای بخار خیلی بخیر یا برو دیگه با اکا اوش جان چهار برادرو یک کارت دیگه من برادرو که بخیر چانده 2 3 5 6 بیا اکای تاجدین نمیجه اکای تاجدین نمیجه اکا جون اکای موسو اکای تاجدین خانوتون با خدا شما ده برو هفت پاس دارم نیست اکای رومیز جون اکا جون برای دستگیر در دور عمل اکا کم کم با خبر گیره اکا جون دیگه میشه. اکای تاجدین چند گیریم تا اکا جون بنویس اکای تاجدین کی پودا بو اکای موسو پافتوره اکای یک اف اکای موسو میگه کو یک اف اکای موسو اکای رومیز اکای تاجدین جون رقم 4 خودمون اکا لیکن رقم 7 اول وای نوشته اکای موسو جون رقم 7 اول اکای وای نوشته تاجدین نوشته در اکای تاجدین میگیریم شرکا اکای موسو رقم 1 4 اخته اکای موسو رقم 1 4 اخته اکا جون اکای موسو رقم 1 4 اخته اکا اکای وای جون اکای تاجدین جون فرمو میپارته اکای تاجدین اکای تاجدین رقم جواب 7 باز میپارته تمام اکا جون فرمو ای بچه
میکنم میبونه سعی میکنم میشه فیل پیشت بود نمیکنی هذا ساعة تمشي چک شما؟ ما تشكين كم يعني تعرف أخوة جوفي ما يجي أنا مش صناعت وز ما يبني معك جون وزي خبيث على ساعة جديد رأي في بيشتغلوا بعدين ما كنت دتا في يستوى كده هم على كاجون شاي سار بلو ما بس ما بيشك في بيشتغلوا بساعة ساعة مش عارف بقى في ساعة عندك بقى بكرة خون شد ما يسمى زمان كده خون ناقص راسه اکای بخار رقم 256 3600 داره اکای مسئول رقم 1400 داره اکای تو كيف؟ تو جدی رقم 7 400 داره كم شان زبنا اونجا سيارة بيشتري بفكر ما صفر بسیار خوني چند رقم سيارة بيشتري رقم 4 كافي شده واردار کدام میزنه 1200 رقم 4 20 تا رقم 5 21 تا رقم 6 20 تا رقم 7 10 تا رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 21 تا دو با 20 آخه رقم 1 با 22 شو چهار اکای مسئول که مسجون و شجون چهار جون با 22 که بخا که جون میره کام بوزی مان میکنی که بخا یا که کور میرم او شوا یا که چورا که مسجون خواهی رقم هفت که تو جدین پافتوری من با من نویسم تا تمام که بخا جون مناز میپردم تا که تو جدین پافتوری اکام چند سور اکده باید بخا من نویسیم مرادارو شروع نر خوشمندو مرامت 2 3 5 6 خلیه شروع نر خوشمندو مرامت که وان پافتور بوده برادرها 6 نفر رقم 2 3 5 6 شروع نر که با خجون جو رفتی که نه نویسیم برادرها 7 نفر هم شروع نر شروع نر خوشمندو مرامت برادرها من نویسیم برادرها شروع نر خوشمندو مرامت 2 3 5 6 خلیه برادرها رقم 2 3 5 6 خلیه شروع نر رقم 2 3 5 6 خلیه برادرها من نویسیم شروع نر خوشمندو مرامت 2 3 5 6 رقم 2 3 5 6 خلیه برادرها خوشمندو حرکت میکنی شروع نر هست رقم 2 3 5 6 تا خوشمند شروع نر 2 3 5 6 خلیه برادرها خوشمندو مرامت که توجید اینجا مون 3 اگه میفته برادرها رقم 3 که توجیدین رقم 2 5 6 برادرها 2 5 6 شروع نر
هست مدران؟ بخیر سمشسته شروع نار می نویسیم خواهشمند و مرامت. خواهشمند و مرامت برادرو. رقم 256 خلیه برادرو خواهشمند و مرامت. شروع نار 256 دسته خواهشمند. 256 هسته خواهشمند برادرو. رقم 256 خواهشمند هسته برادرو می نویسیم. شروع نار رقم 256 خلیه برادرو. رقم 256 شروع نار 256 خواهشمند هسته برادرو. 256 خواهشمند است. شروع نار خواهشمند و مرامت برادرو یه دستگیری میکنیم. شروع نار شروع نار خواهشمند و مرامت. خواهشمند و مرامت. شروع نار خواهشمند و حرکت بکنیم برادرو. شروع نار خواهشمند و مرامت. 256 خلیه. شروع نار خواهشمند و مرامت برادرو. خواهشمند و مرامت. شروع نار خواهشمندم من اول رقم 256 میگیریم کارتا را میکشیم. خواهشمندم من رقم 256 میگیریم کارتا را میکشیم. شروع نار خواهشمند و مرامت برادرو. خواهشمند و مرامت. شروع نار شروع نار خواهشمند و مرامت. کایزا پروش سلام و علیکم سلام. سلام علیکم کایزا پروش. شما دیا بود شاش گیا کنی شاش کایزا پروش من برادرو. رقم 25 میمونه برادرو. 25 شروع نار رقم 25 خواهشمند هسته برادرو می نویسیم. شروع نار
دو و پنج خواهشمند است برادرو. شیروی نر 6 نفر رقم 2 و 5 خواهشمند است. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر یاد دستگیری میکنیم برادرو. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندو مرحمت برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. شیروی نر خواهشمندو مرحمت رقم 2 و 5. شیروی نر خواهشمندو مرحمت برادرو. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر. خواهشمندو مرحمت برادرو. رقم 2 و 5 خالیه شیروی نر. 2 و 5 خالیه برادرو. خواهشمندو مرحمت. 2 و 5 خالیه شیروی نر. خواهشمندو حرکت بکنیم برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. دو و 5 خالیه برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. خواهشمندو حرکت میکنیم برادرو. می نویسیم شیروی نر. شیروی نر خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت رقم 2 و 5 را میگیریم کارت را میکشیم. خواهشمندو مرحمت رقم 2 و 5 را میگیریم کارت را میکشیم. خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت رقم 2 و 5 را میگیریم کارت را میکشیم. خواهشمندو 2 و 5 مرحمت. خواهشمندو مرحمت رقم 2 و 5 را میگیریم کارت را میکشیم. شیروی نر خواهشمندو حرکت بکنیم برادرو. خواهشمندو مرحمت شیروی نر. رقم 2 و 5 خالیه.
خواهشمندان مرحمت. خواهشمندان مرحمت برادران. شیروی نه خواهشمندان مرحمت برادران. شیروی نه خواهشمندان مرحمت برادران. رقم 25 خالیه شیروی نه خواهشمندان مرحمت برادران. یا دستگیری میکنیم شیروی نه. شیروی نه خواهشمندان. شیروی نه خواهشمندان مرحمت. شیروی نه خواهشمندان مرحمت برادران. شیروی نه خواهشمندان مرحمت. شیروی نه خواهشمندان حرکت میکنیم شیروی نه. شیروی نه خواهشمندان مرحمت برادران. شیروی نه یا دستگیری میکنیم برای چطور خپم همه کو اکای توجیدی نه واقعا جون خیلی اکن بازی آرای زور شده اکای خیلی مردم برو ملاکم بود. خواهشمندان مرحمت برادران. شیروی نر خواهشمندان مرحمت. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نه. خواهشمندان حرکت بکنیم برادران می نویسیم شیروی نه خواهشمندان مرحمت. ای زفروش بگیره یک تا گرفتاری. ای زفروش الو برادرو این فیلگار میکنین چون تا خنوب نمیشه خنوب نشوه. شیروی نه خواهشمندان مرحمت برادرو. خواهشمندان حرکت میکنین شیروی نه. شیروی نر خواهشمندان مرحمت. خواهشمندان حرکت میکنیم اکای نرزلو این ایکس 5 سمر نعیم و شما یکای سمر شما یکا جون. شیروی نر خواهشمندان مرحمت برادرو. خواهشمندان مرحمت شیروی نر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 اکای که جون اکای اسخط داری اکای پوکر شاسه اسخط ندارم اکای جون دشانویستی دارم اکای اسخط نیست اکای دشانویستی هسته اکای سمر جون اکای جون 5 گیریم تا
شروع نار خواهشمندم آرام اسخط باشه یا بوزو کنیم ندارم اکای پوکر جون اسخط ندارم اکام اما اسخط اکا جون دشمستیان پافتار نشوا یا اوزبگ اکا آخه اکای پوکر جون دشمستیان پافتار آخه بوم که اسخط مکان دشمستی پافتار نشوا اکام اکای پوکر جون بوم که اسخط هم دشمستی پافتار نشوا اکا جون برات سمار خوش کلپسیس شروع نار خواهشمندم آرامت برادرو کد میپرسم از روسیه و در روسیه زبیر نداره اکا جون اکای پوکر زبیر نداره اکا رحمت спасибо برا اکای پوکر جون از مسکو اکا جون زبیر بانگ هسته که اکا زبیر دورم پولم ای اسخطه با فکرم اکا چنه که اکا میدونم اکا جون امروز بون که اسخطه هم اکا جون یا زبیر بانگ یا که نشانبستی اکا پول اکا کد نمیپرسه اکا جون اولی که اکا مخمم داشتم اکا پیش خیلی کارتا سوخ اکا پارتون را ولی که کد نمیپرسید اکا جون اگم تش نشو دوست خاک نمیدونم اکا جون همی زبیر دور مکای دشانبستی اکا جون همی ده کارتا دور مکان Bunlar zaten bitti. درست نیست Tamam. درست من زاین خود است Kami? نه برده همیشه شروع نار خواهشمندم آرامت برادرو شروع نار خواهشمندم آرامت رقم 2 و 5 خودی برادرو حرکت میکنیم رقم 2 و 5 زنه میکنم زنمش کنم میکنم سرم توف مخروبی بودم بگیرم بود در مقصد کنیدم شروع نار خواهشمندم آرامت برادرو شروع نار خواهشمندم آرامت برادرو خواهشمندم آرامت شروع نار خواهشمندم آرامت نرخ کارتا 200 روبل ویگلیش 1200 خواهشمندم حرکت میکنیم برادرو شروع نار خواهشمندم آرامت جوزم برموش دیگر نمیتون جوزم برموش دیگر شروع نار خواهشمندم مرحمت برادرو نرخ کارتا 200 روبل ویگلیش 1200 شروع نار خواهشمندم مرحمت برادرو حرکت میکنیم شروع نار خواهشمندم مرحمت شروع نار خواهشمندم مرحمت آخه من ندارم میگم باشه میگم
شیروی نر خوشمند و مرامت شیروی نر شیروی نر خوشمند و مرامت برادرو خوشمند و مرامت شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 خوشمند و مرامت خوشمند و مرامت برادرو یا دستگیری میکنیم شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر خوشمند و مرامت شیروی نر خوشمند و مرامت برادرو خوشمند و مرامت شیروی نر شیروی نر خوشمند و مرامت برادرو نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر خوشمند و مرامت برادرو شیروی نر خوشمند و مرامت شیر بچه ها یه حرکت میکنیم شیروی نر خوشمند و حرکت میکنیم برادر رو می نویسیم شیروی نر خوشمند و مرامت برادر رو خوشمند و مرامت شیروی نر خوشمند و حرکت میکنیم برادر رو می نویسیم شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر خوشمند و مرامت خوشمند و مرامت خوشمند و مرامت برادر رو رقم 2 و 5 قول یک شیروی نر بازی خنک شد برادر رو شیروی نر خوشمند و مرامت خوشمند و مرامت برادر رو یه دستگیری میکنیم شیروی نر نرخ کارت 200 روبل بگیریش 1200 شیروی نر خوشمند و حرکت میکنیم برادر رو خوشمند و مرامت برادر رو یه حرکت میکنیم شیروی نر خوشمند و مرامت برادر رو
شروع نر خویشمندو مرامت. خویشمندو حرکت میکنیم. خویشمندو مرامت برادرو. خویشمندو حرکت میکنیم برادرو. شروع نر خویشمندو مرامت. شروع نر خویشمندو مرامت برادرو. شروع نر خویشمندو مرامت. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شروع نر. 6 نفر برادرو خویشمندو مرامت. شروع نر خویشمندو مرامت برادرو. خویشمندو مرامت شروع نر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 خویشمندو مرامت برادرو. خویشمندو مرامت شروع نر. خویشمندو حرکت میکنیم برادرو می نویسیم شروع نر. رقم را میگیریم کارت را میکشیم شروع نر. خویشمندو مرامت. خویشمندو مرامت برادرو یا دستگیری میکنیم شروع نر. نرخ کارت 200 روبل ویگریش 1200 شروع نر. خویشمندو مرامت. شروع نر خویشمندو مرامت. خویشمندو حرکت میکنیم برادرو. 6 نفریم. نرخ کارت 200 روبل ویگریش 1200. 6 نفریم خویشمندو مرامت شروع نر. خویشمندو مرامت برادرو. رقم 2 و 5 خلیه شروع نر. رقم 2 و 5 خلیه برادرو. خویشمندو مرامت شروع نر. Будем играть. Вот номер 2-5 пустой, брат, сейчас. Возьми, начинаем. شروع نر خویشمندو مرامت. خویشمندو مرامت برادرو. نرخ کارت 200 روبل. Я один отправил. Давай деньги скинь, брат. 200 рублей скинь. Все. شروع نر خویشمندو مرامت برادرو. Сейчас посмотрим, брат. Давай, номер какой, брат? 2-5, какой? Скажи. 10 минут. Tamam, сейчас посмотрим, брат.
شیروی نر خویشمندم مرمت نومر 5 رقم 5 شیروی نر خویشمندم مرمت برادرو правильно брат уже пришел брат خویشمندم مرمت یه رقم در گیریم بازی را سر کنیم برادرو اجداد نکنیم شیروی نر یه رقم در گیریم اجداد نکنیم برادرو شیر بچه ها یه رقم مونده اجداد نکنیم گیر رقم درم اجداد نکنیم کارت را بکشیم شیروی نر یه رقم دو خولیه برادرو یه رقم دو شیروی نر رقم دو در خویشمند هسته برادرو یه رقم دو هسته خویشمند شیروی نر یه رقم دو خویشمند باشه می نویسیم برادرو یه رقم دو شیروی نر یه رقم دو خولیه برادرو یه رقم دو شیروی نر یه رقم دو خولیه برادرو شیروی نر 6 نفریم یه رقم دو خولیه 6 نفریم برادرو یه رقم دو خولیه خویشمندم مرمت شیروی نر یه رقم دو خولیه برادرو خویشمندم حرکت میکنیم شیروی نر می نویسیم یه رقم دو شیروی نر خویشمندم مرمت یه رقم دو خولیه برادرو هسته خویشمند رقم دو ده شیروی نر خویشمندم مرمت یه رقم دو خولیه برادرو یه رقم دو شیروی نر رقم دو را میگیریم کارت را میکشیم برادرو 8 نفریم برادرو یه رقم دو هسته خویشمند شیروی نر 8 نفریم یه رقم دو برادرو 8 نفریم شیروی نر یه رقم دو خولیه برادرو رقم دو را میگیریم کارت را میکشیم شیروی نر یه رقم دو خویشمند هسته برادرو یه رقم دو هسته خویشمند شیروی نر یه رقم مونده برادروش در کرشتیم 6 نفریم خویشمندم مرمت یه رقم خولیه برادرو خویشمندم مرمت شیروی نر یه رقم دو خویشمندم مرمت شیروی نر خویشمندم مرمت یه رقم دو خولیه برادرو یه رقم دو خولیه شیروی نر یه رقم دو دسته خویشمند برادرو
همین دو خواهشمند است شیروی نه. یه رقم دو خواهشمند است شیروی نه. شش نفر مرا رو یه رقم دو است خواهشمند. خواهشمندم مرحمت شیروی نه. یه رقم دو خولی برادر و خواهشمنده حرکت میکنیم شیروی نه. یه رقم مونده برادر رو. یه رقم دو خولی شیروی نه. رقم دو خولی برادر رو یه رقم دو شیروی نه. هسته خواهشمند. یه رقم مونده برادر رو. شیروی نه یه رقم دو است خواهشمند. یه رقم دو است خواهشمند برادر رو. شیروی نه 5 نفر خیلی. 5 نفر این برادر رو یه رقم دو است خواهشمند شیروی نه. خواهشمندم مرحمت برادر رو یه رقم مونده شیروی نه است خواهشمند یه رقم دو. یه رقم دو است خواهشمند برادر رو یه رقم دو شیروی نه. رقم دو رو میگیریم کارتا رو میکشیم برادر رو. خواهشمندم مرحمت. رقم دو است خواهشمند برادر رو رقم دو شیروی نه. یه رقم دو حرکت بکنیم برادر رو اجداد نمیکنیم بوزی را گرم میکنیم شیروی نه. بوزی را گرم میکنیم برادر رو. اکا شیف شما دی اکا. اکا شیف رقم دو میگو. اکا شیف جون رقم دو را گرفت اکا چک مای پرده شیری نه.
سوزی برات میش اشیگر اکجون ختم سوزی خوبه اکم اکای شیف جون سوزی خوبه اکجون اکای شیف جون اکجون یک چک میپاپ اکم اوکی یک مینوت تمام اکجون جدا کم تا اکم دو اکای شیف پنجا اکای سماور اکای توجدین همیجه اکای توجدین اکای موسو همیجه اکو اکای توجدین اکای موسو همیجه اکای سمار زستی براد اکای سمار اکای توجدین اکای موسو همیجه اکو همیجه این گپ هم بینم اکوی گپ تو ندارم اکا اکای موسو جون خود گپ ندارم اکا جون اکای توجدین خود دارم شاشا اینجا میکنم با اونیس برات زنده باشه اکای توجدین جون رقم شاشا اکای زپاروش برادر رو رقم یک آخرون برده اگه بود رقم دو کارتکش میشه شروع نه رقم یک زایی بود رقم دو کارتکش میشه شروع نه شوصر بلومات اکای شیف جون ما اگه اکم بسا بود کده کنم اگه میگم محمد اگه نوت کنم اکای شیف جون چه کدوم اکای جون اکای شیف چه کدوم اگه اکم برادر رو رقم دو کارتکشه رقم دو سالمت میشه اینا رقم دو کارتکشه شروع نه رقم دو میرم دو سه چهار پنج شش هفت یک دو سه خوشم اکای موسو رقم 14200 داره اکای توجدین رقم 37 نولی اکای سمار رقم 5 نولی اکای شیف رقم 200 داره اکای زپاروش رقم 6 نولی اوکی راکت میشه من پس دین برات زنده باشه اکای شیف جون کدوم میزنم برادر 1200 روبل اوشی جون شوا همیشه شوگیر دو 10 تا سه 10 تا چهار 20 تا 5 22 6 12 7 10 رقم 1 11 5 22 اکای سمار hoş bulsun aka. Akay Samar hoş bulsun akacığım. Akay Samar tizdes. Bra. Akay Samar. Da. Brat. Hoş hava. Rahmat. می‌نویسیم برادرها اکای توجدین اکای موسو اکای شیف اکای زپاروچ می‌نویسیم برادرها اکای شیف جون اکای اکای وجون بنویسیم اکای توجدین اکای موسو برادرها پافتور و تافتا برایت شیر اینا جدا نکنین شیر بچه‌ها Jak zaczął myśli? Musu. چهار
Да, яке? دو Ака шефаям? شفر دو Акай вайҷон, акай мусо, акаҷон ду акай вая. Ду акай шефа рақами дуро акай шеф наметием. فرق چند بیسد Рақами 6-7 бародаро. Акай самара физ дес бра. Рақами 7. Акай мусора мечана гир. 7 гирдани. Чор наги. Тамом акаҷон вот 6 брат 2 карта пустой, один возьми, один другой человек возьмет, все. Начинаем. Ча. Мен наҷониг мошуна. Мен чо мегим эфир дай баъд хеншон иста. менависем бародаро бахши бадо камера ҷимида. менависем бародаро рақами 4 6. چهار و 6 برادرها خلیه. деньги ладно брат, ладно. Напиши, брат. рақами 4-6 холия бародаро 4-6 холия шероина 4-6 дастай хоҳишманд бародаро рақами 4-6 шероина 4-6 хоҳишманд боша менависем бародаро рақами 4-6 шероина рақами 4-6 хоҳишманд аст 4 акай тоҷин дагир брат самар один карта ишо есть 6 lekin Rossiyada nima ham majbur gavlez qildim aka majburman samar brat здесь акай тоҷидин акай Rossiya фами акай я акам да гум рақами 6 ага хоҳишманд бошугина марама гиргу бозира сар кунам که توجدی نخوام چند рақами чанд рақам шохи 7-3 همون گیر شد 7-3 هفته که گیر فکر کنم آخه رقمی 3 و 4 شد چند دادم چک چند باز میپرتم اگه نمیفهمی می‌نویسم شروع نار رقم 6 پروگرام میگم شروع نار خوشمندم آرامت مگه 8 سر بچه رو مگه 6 سر رو مگه подожди о сейчас подожди кай Запорожье амиже кай Запорожье добро валейкум салам да 1200 да сейчас это у тебя сейчас 1000 есть не 1200 был один карта ты взяли еще 1000 деньги есть да сейчас остатка есть да ладно брат ладно а кай Запорожье шаш агир ша кай Запорожье пул ман партия ка
Teyze Faroş pul mu yapardı akacım? ای جان گفتی چه خبست. Teyze Faroş pulش بیا بردارا کارتر میکشه. کردم akacım. تمام akay زبراج میفهم تا akacım. خاک مردم akay زفراش رو خواستن رقم 6 بود گفتم خاک بوزی راودا راکتا حوزی میبینیم شاکجون حوزی میبینیم شسر زاکم كانت دورة اکی أكي مسلو خمسة عشر بوجبه أشتغل بول أكاي توجدين جون أكاجون چه خبرون كمي ماركا أكاي توجدين أكاجون چه خبرون كمي بي أكاجون شو أكاد دي چه أكاي أكاي أنا مخدم این خدا که جون چه نامده که چکس در واتساپ آفتا میتونه اکای تو دیدین جون یا چکس در واتساپ آفتا میتونه اکا تمام کنید پارت شد استرا در اکا هزار بولدور آبا هزار بولدور خیلی ها تمام توره شاید سلامت توره ماشتی شخصا بلومات بله اکای و جون ما اگه اکای تو جدین جون ما اگه اکا اونم نیست ما اگه اکا ما اگه تمام اکای تو جدین جون ما اگه بده اکا اکای مسو رقم یک رقم 800 بولداری اکای توجدین رقم 3 و 4 200 بولداری اکای سما رقم 5 1000 بولداری اکای شیخ رقم 2 نولی اکای زفرلوش رقم 6 نولی برادرها کدای میدن وشک جون شاشره نه کدای میدن برادرها وشک جون شوه رقم 6 کارتا بکشیم شیر بچو 1 2 3 4 5 6 خونیشه کدای میدن برادر اصلا نیست کیم 6 برادر پرایم 6 بداشتی برادر پرایم رقم 6 12 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 3 21 4 22 رقم 5 10 چوه که رقم 4 اکای اکای توجدین جون اوش چواکای اکای توجدین جون اوش چواکم مراد نمر اطراف داشت سکینو تو بیان اوش شواین نارد بینم برادرو پافتور می نویسیم شروع اینا پافتور برادرو پافتور اکای زفراش پست این اکای زفراش هم رقمش خوله اکای تو دیدین چند رقمش 4 3 و 4 می نویسیم برادرو سرازه می نویسیم شروع اینا 10 نفر این برادرو 10 نفر دو هفت اکای بالگیر اکای مسودا اکای سما ارتیز دیس اکای سما برا ارتیز دیس
ایشون خودش گیره برای نه پافتور ولی پاس کرد دمایم подожди اکه چند رقمش کی؟ پنج چند اکه نسو اکای موسو یکا اکه موسو یک هفت اخته اکه جون پاس یک هفت اکه موسو جون اخته اکه دو اکه باید میتیم رقمی سوی بجدا اکه شیف جون رقمی دو اخته اکه میدونم اکه جون اکه دم دو هفت نیسته شتا اکه موسو جون رقم یک هفت خود اکه یکون رقم دیگه بگیره گفتم اکه جون کو یکون رقم دیگه نه پنج شش نه کدومش معقول اکه دو تا خولیه اکه موسو جون 10 نفر این برادرها رقم 5 6 هست خویشمند شیروی نه 5 6 خویشمند است نشا 5 6 اکه 5 6 گیرم تا اکه موسو بجای یک هفت 5 6 گیرم چه که ما کجون بنویسش نه یک هفت نه اخته کجون رقم 5 6 خولیه برادرها 5 6 خولیه شیروی نه добре слушай добре я дақиқа бахше кард подожди я дақиқа бзиба какие дақиқа пафтабам я как аснайсе авай акра брат пафтам ту накаҷом барои ки ака нав акай самара узбегу чи акай друмайгу узбегиш кара бе ар пафтам умрош ма пафтам نه ساکا جان بخشش بخدا نمی بابا اکا ما گفتم من نه ما اکا در واتساپ چی سالون است که من با خودم هوایا تمام گاه نیست اکا 5 6 خولیه برادرو 5 6 خولیه شیروی نه اکای سمار برا تیز ده سمار اکای شیف رقم دیگه چه چه دو سمار برا تیز ده ای براد نومه اسکین براد نومه تلفون یه شو تو بیا سکین na WhatsApp менависе бародаро рақами 5 6 холия шерои на 5 6 холия бародаро рақами 5 6 холия шерои на рақами 5 6 холия бародаро شیروی نه خوشمندم مرحمت 5 6 شیروی نه 10 نفریم برادرها 10 نفریم شیروی نه خوشمندم مرحمت گپت ندارم اکا شیف اکا جون اکا شیف جون گپت ندارم اکا و خدا اکا جون بوگا اکا که دوای پاتون نخیر رفته اکا زنده باشه اکا شیف جون اکا شیف رقم دراول اکا خود میگیری اکا شیف رقم درا گیری اکا شیف جون درا گیری اگر اکا شیف خدا من بینم جربور اکا شیف جون گیری اکا جون اگر بفکرم که چه بکارت اکا شیف جون حالا که 4 ساعت پارفتی اکم دو گوشت بازی کردستی اکا شیف رقم 5 6 خولیه برادرها 5 6 خولیه شیروی نه میدونم اکا شیف میدونم اکا جون
زنده باشی اکا. زنده باشی اکا شیف جون. رقم 5-6 خواهشمند هسته برادرها. 5-6 شیرای نه بگیره برادرها. دو رقم دیگه مونده شیرای نه کارتا را بکشیم ایش در نکنیم. رقم 5-6 هسته خواهشمند برادرها. رقم 5-6 هسته خواهشمند شیرای نه. رقم 5-6 برادرها خواهشمند هسته شیرای نه رو می نویسیم. 7 نفریم برادرها. 7 نفریم شیرای نه. شیف بگی نرد بینم نه 600 رو دیگه اکای شیف ما با پول مقارفه بازی بکنیم کار. اکای شیف جون زنده باشه اکا جون. اکای شیف زنده باشه اکا. برادرها هسته خواهشمند 5-6 در شیرای نر یا رقمی میگیریم کارتر هم میکشد برادرها. شیرای نر یا رقم میگیره برادرها رقم بود میشه. رحمت. رقم 5-6 برادرها. رقم 5-6 شیرای نر یا دستگیری میکنیم برادرها. 5-6 هم میگیریم کارتر هم میکشیم شیرای نر. ماشین ها ماشین رقم 5-6 شیرای نر 8 نفر برادرها. گیر 2-5-6 مده نرد بینیم اکای شیف زنده باشه اکا. شیف تا بگرد شد 2-5-6 رقم 5 کارتکش های برادرها. 5 کارتکش های شیرای نر. زنده باشه اکا شیف جون. زنده باشه اکا جون. شایسته رو پرتگه نول میشه. چیا؟ نول میشه. شایسته رو پرتگه میگم. رقم 5 کارتکش های برادرها. 5 میرم شیرای نر. رقم 5 کارتکش های برادرها. رقم 5 کارتر هم میکشم. اکای تاجدین رقم 3-4,000 روبل داری. اکای مسعود رقم 1,400 روبل داری. اکای شیف رقم 2-5-6 9-0. کدو میزنه 1200 روبل آشی جان شوه. 5 22 6 22 7 21 1 10 رقم 2 31 تا رقم 3 20 تا و رقم 4 10 تا. دو برای زور بوده که رقم وای مفهوم رقم اکای که اکای شیف رقم 2 اوش چوا. رقم 2 با 31 اوش چوا اکا جون. اکای شیف اوش جون چوا اکای شیف جون ریسکاوا اکای درومدی. ما اومدم این نرد بینم اکای بخا شما دی اکای بخا 60 برات پرایم 60 پرایم. برادرها می نویسیم شیرای نه. خوشمندم ها رحمت برادرها. اکای شیف جون اکای شیف اوشی جون چوا هست خولی آجی اکای بخا جون میوم تا اکا آجی رقم خولید میوم اکا جون زیق نشه اکام رقم خولید میوم اکا بود. یک هفت اکای موسو اکای تاجدین هفتار چند رقم باشه 3-4 اکای و جون اکای شیف جون هفتاری اکای شیف
که شیف جون پافتوری اکم که شیف جون پافتوری اکا جونم برادرو می نویسیم شروع نه اکای شیف پافتور باشه پافتور به نکر اخوان دا فروش میمونم اکای شیف حالی که ویرش کردم دو توقع دو اکای شیف اکای 5 6 خوله اکای بخا کو بیا اینجا اکای بخا کو بیا اکا اکای بخا اکای بخا اینجا اکای بخا گیر 5 6 اکای بخا جون ما گیر نه ببینیم اکای بخا چه گه پرت اکای بخا جون مرادارو رقم 2 زدگه 3 کارتا میکشیم روی نه 2 زدگه 3 کارتا میکشیم مرادارو تست جمعه چک اکای بخوانم مرادارو راکت کرامت کو کای بخاجون چک دو مرکجون اومد اکای توجدی رقم 3 و 4 600 دوره اکای موسو رقم 1 7 9 اکای شیف رقم 2 کت 1000 روبل دوره اکای بخا 5 6 کتی 200 روبل دوری کارتا را میکشه مرادارو رقم 2 زدگه 3 یا کارتا روش برادارا ایسا میکشم او نره کدوی مزنه من از 200 روبل هوشی جان شوا 3 سیتا 4 20 5 11 6 7 20 یه دونش نمیگیرم خیا 1 20 و رقم 2 20 اکای بخا اوشی جانو چا اکای بخا همه جا اکای بخا کار میکنی اکا خدمت بانکرot میکنی همه سه تو دوریا سه مورا اکا خدمت اکا سه تو زایسته اکا جو فریز خطی اوشی چا اکا با پریزش اوشی چا اکا جو یه رو خانش مینوز کن یه رو خانش تاکلی یه رو خانش مینوز کن برادرها پافتور می نویسیم شیروی نه پافتور شیروی نه پافتور او شوا برادرها می نویسیم شیروی نه پافتور اکای بخا 5 6 سراد پافتور میگیرم اکای شیف 2 را پافتور میگیرم اکای توجدین 3 را پافتور میگیرم اکای موسو اکای موسو جون بنویسم اکای پافتوری پاستی اکای موسو اکای موسو پافتوری پاستی اکا دا اکا سرخا پافتوری پاستی بگی 1 7 اکای موسو جون چه کفار تو اکا جون اکای بخا رقم 4 اکای بخا رقم 4 با جای پدرکا گیریم تا اکا هست که یه نگم سیوی خوری گیته گیر 4 با جای پدرکا گیر فهمیدی
Tamam akay bakajon giresin ta aka. Çor bacı tadarkat akajon. Bir rakam şaminiz kن. کسی پول داره پافتو رفتن برات تو پس نگم انا میخوام فکر کنم اکای شیف جون همین فکر کنم اکای جون کدوم پول داره نپرسیده رفتن میگیریم اکو آواز خواردار بودیم بعد نگوان که برای چما رقم گرفته اکا هم خیلی رفتن میگیرم برای که خیلی بوجیرم اکا من نمیشه بوجی رفتن میگیرم الو مال گاب نیست رقم چند کرد کاش رقم چند کرد کاش چند زیر نه 6 دقیقه بخا سایت دو شو بخا کی و جون ممکنه یاد چک شبینه برادرو حضور بلومات کی وایمون مکان مسو برادرو کاتر هم یکشون کدوم میزنه خوش راستی سیلی بود خوش راستی اکای تجدید رقمی سه اکای تجدید رقمی 3400 روبل داره اکای موسو رقمی 1700 روبل داره اکای شیف رقمی 2800 روبل داره اکای بخ رقمی 456 1000 روبل داره کدوم میزنه ستوس پریس چه یا رقم بودم که اکای حاجی جون و علیکم سلام سلام علیکم جو میشه اکای جون رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 30 رقمی 5 20 رقمی 6 21 4 باسی که که بخا 4 باسی اوش چوا جون رقمی که پدرکه بود اوش جون چوا من نویسیم برادر سرازا اکه بخا 2 4 چنده 6 2 4 5 6 یک گاف پافتور این 2 4 5 6 میشه 4 5 6 4 5 6 دو اکه شیف پافتور اکه تاجدین خیلی پول نداره اکه پافتوری اکه پول داره که تاجدین اکه تاجدین پول داره همه اگه همه پول داره خیلی اکه تاجدین پول داشته اکه جان پول داشته بخشش اکه همه پول داره رفتن میگیرم کسی تیشتا قرآنی من رفتن میکنیم بزیرم من رقم 14 اون رسید بیجا خسته رقم دارم اکای تجدید رقمی 3 اکای تجدید رقمی 3 200 داری اکای موسو رقمی 1 200 داری اکای شیف رقمی 2 600 داری اکای بخ رقمی 4 5 6 1600 داری بخشش اکای و جان اکای تو اینجا بخشش رقم 5 22 6 21 رقم 7 12 رقم 1 20 2 10 3 21 و رقم 4 10 5 22 که بخا 5 22 شد شبکه جون 70 متر رفتن اکای موسو پاپوران دو که کی؟ اکای موسو پولا داره؟ 200 گرم رقمی چند بود که بخواه نه؟ نبینه بخشتا باید؟ Penso no legal, 600 200
акай мусу акай мусу пафтори акаҷон акай мусу ака худмон ака як рақам акаҷон паста ака пафтори чи ака акай мусу бана сраза акаҷон акай мусу акай мусу ҷон рақам паста акаҷон сраза бинавис 7 акай вайҷон акай ҳоҷиҷон рақами як айхтай сраза чек барто акай ҳоҷи як айхтай сраза чек барто акаҷон бародаро коре кне бозӣ ма нашава шероина амохи рафтан гирем сраза чеко бия бозӣ рафтан гирам рақами як акай ҳоҷи як 7 акай мусу беги як рақамаш паст акай мусу рақами 6 картакаш ай бародаро 6 мерам шероина кай ҳоҷиҷон ҳаракат ка кай ҳоҷи чеки хел мунага сраза ҳаракат ка акаҷон акай ҳоҷи ҳамиҷа акай ҳоҷи ҳамиҷа акаҷон акай ҳоҷи шамол вуре гузарондам омад акаҷон бародаро кадой мезана ошава хонштирада акай тоҷиҷи рақами 3 ноли акай мусу рақами 7 ноли акай шеф рақами 2 400 дори акай бахр рақами 4 5 6 2 200 дори акай ҳоҷи рақами 1 200 дори 6 21 7 20 1 21 2 20 3 11 4 12 ва рақами 5 21 якта дета сета 21 5 6 1 1 5 6 21 21 вара карагия бародаро хоҳишманди вара сраза бинавис шербача ай вара дер намонед хоҳишманди вара сраза бинависе бародаро вара хоҳишманд боша сраза менависем рақами 1 5 6 вара карагия рақами 2 3 4 7 хоҳишманди вара марама акай ба акай ки 5 6 акай ба хайр кафон ша мекафонем ака паст акай тоҷидин паст буда акай вайдамаш чай акай мусо акай шеф вара медуре ако акай мусо акай шеф вара медуре рақами як картакаш ду вара акай шеф пулдура акай шеф ҷон 200 сраза парто акаҷон акай шеф 200 рубл сраза ака филингамон картаҷон ду вара бародаро картараи рақами як мекашем кадом мезана ош мешава ау мега акай ки ҷон чекта парто акаҷон акай шефҷон сета буд тамом диар мекашам сета буд 400 намешавад сета буд 400 намешавад не акаҷон хена мекунад тамо ду тақсимш мекунем акаҷон ду тақсимш мекунем акамо 1 5 6 2 чанда 4 акай мусу сраза чекмон парто акаҷон акай шефҷон мо акаҷон се тақсим не ду тақсим акаҷон се рақам вара шавад 4 рақам вара шавад ду тақсим бикунем мо хеле се рақам намекунем акай шефҷон паст
دو پاس بده اگانی رقم 4 اکای موسو پول میپرتوی اکا جون اکای موسو اکای موسو جون سراز اکا چه میپرتو اکای موسو بوزی را ما نکه اکا پاس بده کش اگانی انا کش میکنیم اکام برادرها 3 تا گفته 1 2 3 اینا شیرون است 3 تا کارتا بردگی هم کاش لیسته دائما بدی باره اکای شیف جون بدی باره بازی میکنی اکا جون اکا رقم نمیگیری بازی اکا تازه رو بامد دو گیر دو دا اکای شیف هم گیر کافون میریم برادرو رقم 1 میرم 1 2 4 5 6 میشه 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 3 4 5 6 نه شده میسته برادرو 3 رقم ورده بود 2 رقم دیگه برادرو ورم میگیرم گرفتم تا اکا شیف جان گرفتم دسال نایچه میپرتو اکا شیف جان گرفتگیم اکا برادرو 3 رقم ورده بود 2 رقم برادر ما 2200 ویگش میشن خاموش نمیشه اکای موسو رقم 4 وارد رو وارد 400 روبل داری اکای شیف رقم 2 وارد رو وارد 200 بینوسی اکای بخر رقم 5 6 وارد بود 2200 داری اکای حجی رقم 1 وارد بود 200 روبل داری کدام میزنه برادر 2200 روبل اوش جان شود 1 20 2 20 4 10 تا 5 21 تا و رقم 6 12 تا 5 و 21 2200 روبل اوش شود اینه برادرش کارتای ویش ده رقم 5 و 21 اوش شود کفونده شاکا 2 4 2 چند 2 5 6 بگم 4 5 6 4 5 6 اوشا بخا میرسیم برادرو پافتورو فراز بنویسه برادرو اکی شیف پافتوری اکا یک هاف اکی لگم موسو شیف دو رقم 3 هسته خویش ما 3 و 1 اکی اوجی 1 میگه رقم 3 کی بود؟ رقم 3 اکی تو جی نه؟ اکای تو چیزی مو ها پافتور برادرو اکی کیه؟ اکی اوجی پوزورا؟ اکی اوجی جون 3 اکی تو جی نه اکای شیف ابو سوی خالصه اکی شیف جون 400 فراد پارتمون اکا اکای تو رقم چند رقم 3 اکی تو جی نه کنی سیره موش بگر کام میترا کدامش بودم ما گفتن دی بچه من کاموش گیرم با اکای موسو رقم مو رقم شد تو مو رقم چورش بله رقم چند بود چورش نه هفتش رقم 2 دو خاکه شیف و یک داک حضور بود کام میگم با حضور بلومات خاکه شیف شایسته چه میمونه شایسته چه میمونه سرد خون اکای موسو همیجا باشه اگه پافتور رفتستم حضور پافت نگم یا رقم 2 خیار رخم دورا یه سر رو بمیرش نبود که بخواه چند دو سه دوش دو سه بیش دارم چهار سه میشه سه هشتاد که تو جدین چانس داره که تو جدین نوع کو ها خونه داره کو که تو جدین همه جا که تو جدین که تو جدین جا همه جا که جون تریم در ما کانش کنه گاو دیس میکنه که تو جدین همه جا که
Ака тоҷидино пул моҳи парто ака тоҷидин пул моҳи парто ака ака мусу шанс меҷа 400 از اون 700 ака тоҷидин ҷон чак моҳи парто ака най парто ака тоҷидин ага парто ака ҷон сергач бига ака ҷон ва чанд гирифтӣ рақами 7 ҳама айхта акаи мусу ҳама рақами 7 ҳама аввал айхта рафтаиста акаи тоҷидинҷон сирад акаҷон ҳадааш бига ака бале ки бозингарам омадастам бозӣ ман нашава ака рафтан гирем мегум шерина бозӣ ман нашава خم رفع كاتو جديان ята бале ака ята акаи вайҷон акаи мусуҷон ята акаҷон бале кам ята дошти ака акаи тоҷидинҷон чикор кунам ака рақамта мегири ака чанд монд 200 рубл мемонам ака 200 рубл мемонам хеям كي акаи мусу سلو пафтон 600 рубл маҳтилмичку мародаро кадой мезана 1200 дошава на карта чанд каштама рақам чанд зайд наоҷа 5066 каштадима кадой мезана 1200 дошава рақами 6 20 рақами 7 21 рақами 1 11 рақами 2 21 рақами 3 20 рақами 4 21 ва рақами 5 20 рақами 7 2 4 вара бародаро 2 7 4 вара шерои на рақами 2 4 7 рақами 2 4 7 вара хоҳишманд астае бародаро كهجي рақами 2 4 7 вара хоҳишманд аст шерои на хоҳишманди вара боша менависем бародаро кафонша нарад бинам 2 4 7 бародаро хоҳишманди вара сраза менависем бародаро сраза акай ҳоҷӣ ҳамиҷа акай ҳоҷӣ كاتو جديان майда кафон картора тамом акаҷон майда мекафонем шава набоша мерем бародаро ҳар сежда мекашам рақами 2 карта каш мешавад шерои на 2 карта каш мешавад бозира ман накунем шербачо ай бозии дигариш рафтан гирем ай рақами 2 мерам бародаро ай рақами 2 2 4 7 дагам 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 кадой мезанам 1200 рубл боши ҷон шавад 2 11 та 4 20 рақами 7 21 та 7 ки فيمسو акай мусу 1200 рубл дошавата акай мусу боши ҷона ча ака ки пулро гавсирадамада كاي باخسو ورا 4 5 6 كاي توجدي 3 ورا 2 7 كاي وجي ندورا акай ҳоҷи пафтори ака акай ҳоҷи пафтори ака ҷон دورا ҳама дига дора медонам баша акай ҳоҷи пафтори ака акай ҳоҷи акай ҳоҷи пафтор неси бародар рақами 1 да хоҳишманд аста 1 да ҳам кас хоҳишманд аст 1 гир ба паст 1 акаи баха гир акаи баха ҷон богҷомира ака богҷомира
که بخا یک کورد در کنم راست که بخا پلی کورا بوی داشته که یوزا که کورا مکنی میشه که بخا جون این روز کورا مکنی که جون میشه یک کتا که جای ما زود کن میکنم زود که باشه راست بگیم که خوش رازه اکای بخار رقم 1 4 5 6 3000 داری اکای ترجی رقم 300 داری اکای موسو رقم 7200 داری اکای شیف رقم 2400 بود داری شو رقم نتیگه شما کیرا شو رقم کدام میزنه اوش جان شو برادر رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 10 تا رقم 4 20 تا رقم 5 22 تا رقم 6 20 تا و رقم 7 12 تا 5 و 20 کی بخار که بخا 5 و 20 روش چوا که بخا 5 و 20 روش چوا که جون اکای ترجی سورا که تو این تمام نه ترجی اکای موسو اکای شیف سورا پفتر خلاص ها هفتو یک پست که بخا با کجا یک پست که یک هم یک برادر خالی اکای موسو همیجه اکای موسو که تو جین پول داره؟ اکای ترجی 200 شد نوشی پول داره داره نه نوشی تمام تمام کنی خوش پول داره خوش میکن تمام او که پول نداره تمام پول داره اکای موسو رقم 1 خوشمن است برادر اکای موسو همیجه اکای موسو شرینا برادر گیره یکم کارتر را بکشین شرینا شیف دگیر شیف نه رقم چنده ها رقم چنده رقم 4000 رقم 5 رقم 22 رقم 6 کارتکش میشه شرینا اکای موسو دیر کری اکای موسو جان ولی فیل خود خفوی اکا بوا کرنده اکای موسو همه فیل خود بفهم خفوی اکا جان بو دیر میکنه اکا خود بشن ما خوشی سوختی ما خطی نشد خوشی سوختی اکای بخار رقم 4 5 6 اکای بخار 4 5 6 سه و چند داره؟ 3 و 6 سال رو داره اکای تاجدین رقم 3 نولم اکای موسو رقم 7 100 رو داره ای چند رو بله 1000 رو بله 100 رو بله چند رو بله اکای شیف رقم 1 ده اکای شیف 1 ده که چنده؟ نولم اکای جون کدام میزنه 1200 رو گل اوش جون شوا رقم 6 22 7 20 1 20 2 21 3 11 4 10 5 22 5 6 واره خوشمندی واره خود رو سراغ شیر بچه ولی اکای موسو جان خود 1000 داره اکای جان 1000 داره 1000 داره اکای موسو برادر خوشمندی واره باشه می نویسیم میکفونیم شا برادر خوشمندی واره شیرای نه خوشمندی واره برادر بدروی شیری نه واره بدرو قنبره بزه یک واره اکای شیف می نویسیم برادر واره 600 روبلی نویستن میگیم شیرای نه 600 روبلی واره می نویسیم برادر
تمام اکا گاب نیست. گاب نیست اکای تاجدین جون برای دستگیری 1000 آمد اکام. اکای تاجدین برای دستگیری 1000 آمد. کفون شاید نعرت بینم. اکای شیف جون پول پارتمونا. اکای موسو بار همیدو اکای موسو. نداره رفتیم چوگی. برو هم برو. همه خونده شبای خدا نگاه داره. گاب نیست اکای تاجدین جون اکای جون. شبای خوش مودا اکا جون. بو انشاءالله اکا پگه بو یکی از هم تیم داخل اکا بود. هرچی رفتن میگیم. موسو نمیدون داره. افرین که اون وقتی کش. خیلی چند زبی نام چند ورشی دارد. من چند کشتیم من 6 کشتیم ها. خیلی 5 ورشی. رقم یک کارتکش برادرو. یا کارتکش شیروی نه. چند سومش بیشون است. زیاده خبر برادرو. یا دقیقه چه که همه که ببینیم. که شیف جون نمیجه که شیف. چونشون میتزبیر. رقم یک کارتکش برادر یک میرم 1 5 6 1 5 6 1 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خوندم میشه مثلا چیکی میشه اینکه 80 بود فکرم که 80 چنده 80 بود 300 چند برادر کارت یا میخونم کارت هم بکشیم اکای بخار رقم 5 6 وارد 3 و 600 داری اکای شیف رقم یک وارد رو وارد 200 بود داری کسی میزنه برادر 1200 آخه 1600 رو گل باشه جان شورا از 4 تا رقم 1 10 تا رقم 5 10 تا رقم 6 21 تا 6 21 هوش چوا هوش چوا 1600 دیگه بالای سودا خوش اکای بخا 4 5 هم من هستم برادر 3 و 1 خولیا رقم 1 3 خولیا برادر اکای موسو جون همینجا اکای موسو اکای موسو همینجا اکای جون من هستم برادر شیروی نه یک ده اکای وای مونکتا اکای فهم پروشم جا اکای شیف ناموسم دوشم جا کشی صادو پولو صدا اکای شیف جون دستا دیگه آخر میپرتو هم خیلی دو دستا دیگه میپرتو اکای جون یک رقم 3 میمونه اکای وای جون اکای موسو جون رقم 3 و 7 اخته اکا رقم 3 و 7 اخته اکای موسو شکرم شد مرسی بود یا خشخه من استیکیزا کروکش چون شما اوکی موسو 3 و 7 اوکی شیف چند رای یک دارم چانس مرا کشی بخوا چانس مرا 3 و 600 داشت من نفید شده 3 و 600 4 600 5 600 4 600 چی میمونه اوکی موسو 1000 بود رقم 600 بود چی میمونه اوکی شکرم 280 ستو یا کنی اکا اینه آخرون داره که در اکا اینه شیف یا کنه 80 ستو میگیرم برادرو دیگه 80 ستو تمام برادرو هنوز 5 تا بعد اکا داریم شیف چرا اینا یا کنی دیگه اینه اکا شیف ده بگیرفتم تمام یا کنی دیگه اکا شیف ده گرفتم 80 ستو
7 картакаш баробаро. Акай Мусу амҷа Акай Мусу. Акай Мусу рақами 3 ва 7 ахта Акай Мусу. Акай Мусу ҷон рақами 3 ва 7 ахта Акаҷон. Акай Мусу амҷа боши атфетм те Акай Мусу. Рақами 3 ва 7 ахта Ака. Акай Баха рақами 456 460 дори, Акай Мусу рақами 376 дори, Акай Шеф рақами 120. Кадам мезана 1200 шавад. 6 7 20 та рақами 1 10 та рақами 2 10 та рақами 3 11 4 10 чо чизе мешавози 5 21 ва рақами 6 22 6 22 Акай Мусу. Акай Баха. Акай Баха чӣ дорои хондагӣ акам. Оши чава Акай Баха як бор дига Акаҷон ошава кадом мезане оштум шава. Пафтор Акай Баха як пафтор. Акай Шефҷон пул мепартои Ака. Акай Шефҷон пул мепартои муно Акам. Акай Мусу пафтори Акаҷон Акай Мусу. Акай Мусу рақами 3 мега. Мехеда. менависем бародаро Ака 5 сум парто ватсапда бинавис Акай Бахаҷон сраза меравад Ака. Акай Бахаҷон бинавис Акам. менависем бародаро рақами 27 чанд бир Акай Баха чӣ 27 Акай Мусу. Акай Мусу ҷон 3 рақам мешава Акай худо. Чанд сум Акай Мусу? 600 чанд сум? 400 кешмо? Я рақами 3 гифти. Ду рақам дер роша. Акай Мусу ҷон 00 мешава Ака. 400 рублум Акай вай. Акай ама агар Акай медонам Акай вай ҷон Акай Мусу ҷон 00 мешава Ака. دو هفته درو وقت سه دو هفته Акай Шеф 400 پرتو Акай نو 5 شون میسکو چنده شما Акай وجون Акай Баха 5000 پرتو Ака 200 روبل دیگر میمونه Акай جون. Акай Баха میگه Акай Баха Акай Баха جون همینجا باشه Ака 5000 پول перевод رفته Акай جون 200 روبل دیگر میمونه Ака. Акай Баха جون 5000 پرتو Ака اوش جون چوا Акай جون 5000 پول رفته دیگر تا چند بود 5000 6 تا
چند خمون 200 روبل اکا 200 روبل 200 روبل اکا جان خوش اکای بخار رقم 4 5 6 200 روبل داری اکای موسو رقم 237 237 نولی اکای شیف رقم 1 2 نولی که شیف یک دنیست میگم یک خوله اکای شیف جون رقم یک قطعی 200 رول نمونه اکا جون کدو میزنه برادرو و شک جون شوا رقم 7 میریم 7 10 تا 1 10 تا 2 10 تا 3 10 تا 4 21 5 11 و رقم 6 22 رقم 6 بابا 22 برادرو کارتای بگه برادر بعدش میکنم که بخواه اوشو چواکا جون که بخواه جون اوشو چواکا چند رفتم؟ 4 5 6 رقم 1 این نصیبه بله اکجون لوبوی کارتای مونده است مکه در نصیب تو اکجون زده است اکم لوبوی کارتای مونده است مکه 3 کارتاش معلیش که است اکجون ننویسیم برادرو شعرهای نر بنویسیم خوشمندو مرمه روش چواکه نصیب دست اکجون روش چواکه بنویسیم خوشمندو شعرهای نر خوشمندو بنویسیم برادرو که جدید نمیکنیم بوزیر ما نمیکنیم شعرهای نر بوزیر ما نمیکنیم برادرو شعرهای نر بوزیر ما نمیکنیم که شیف یک میگه یک که شیف برادرو می نویسیم شعرهای نه پفتور کدن گیر همون گرد نیست که شیف رقم 2 3 7 خوله برادرو 2 3 7 هسته خویشمن این خویشمن میشه گرفتن گیره برادرو 2 3 7 برادرو می نویسیم 2 3 7 خوله شعرهای نه خوشمندو ما رقم 2 3 7 تا میگیریم کارتا را میکشیم رقم 2 3 7 تا میگیریم کارتا را میکشیم خوشمندو ما خویشمندو ما رقم 2 3 7 تا میگیریم کارتا را میکشیم
نمی‌دونم خوشمندم آرام اکای بخجان همه خوب کرد چی برای جون نه اکای بخجان اگه بوزی اکای که رای بعد شاکا با اکای خم نمیمونه اکای جون اکای بخا Bahama kurd Muhammed tamam Muhammed cuma kurd tamam خود بگی کن کیا کشف جون اگر ما اگر کجا مدام ممکن نیست رقم بتونم ولی اگر بخیر خرج کنه همشون جوره ولی اگر بخیر خرج کنه همشون جوره داشته باشه من حسین خوشمندم آرامت 3 2 7 تا خودت بگی کن 3 2 7 تا اکا جون اکای شیف جون اکا جون مدام ممکن نیست اکا اکای شیف مدام ممکن نیست اکا جون خوشمندم آرامت برادرم می نویسیم شیرای نه خوشمندم آرامت برادرم خوشمندم آرامت برادرم خوشمندم آرامت شیرای نه 6 نفریم خوشمندم آرامت برادرم شیرای نه خوشمندم آرامت Alio. Tamam, jetzt общество. Tamam, gab nicht. سهر نکی کدام میکشی؟ اخیم چند نوزاد؟ 6 کشیدم بو. هر اکایم 7 میکشم اکای موسو. ای 7 اکا جون. دو بسیار اکای موسو دگیر. چطور بیرون جا؟ Nasıl bir beşik bulamadım savaşta böyle konuda. Akay musun çekme bak aka. Ya rakam haf barodaro. یا رقم هفت خوله شروع نه یا رقم هفت خوله برادر حرکت میکنم شروع نه یک هفت اکی باید اگه اکی شیفت اکی شیف جون ده سالی پاکیم اکی مسو جون اختان چه میپرتوید یک هفته بگیرم پیویده شیف کمسو دوسته Hazır olur mu?
که شیف جون اخریم و که جون که شیف دستار رو که شیف خود پارت آدم مزیر سر کنیم که شیف گذاشت باید اکه مسوجون و ماگه چی کدکا چه که اکه شیف بیا کارتر نکشیم الله رو که شیف جون که شیف تمام اکا تمام سخان که اکا جون دستاد ایما تمام اکا سه تک بلاک جیغ رقمی 7 کارتکش های برادر رقمی 7 کارتکش های شروع نه او ما شو بتوانم نیستن کلشه بسیار موسه های پاکیول رقمی 6 کارتکش های برادر 6 رفت ما خوش رسه اکای بخر رقم 4 5 6 800 بودور خونه تو کنه استو 4 5 6 800 بودور اکای موسو رقم 2 3 600 بودور اکای شیف رقم 1 7 0 200 بنویسی برادر رقمی 7 کارتکش ما 6 کشیدگی ما سر جمع اکای شیف اکای بخا اکای موسو رقمی 7 کارتکش بوده برادر ما 6 کشیدم ما سر جمع کنم میکشم سر اولیگا یا اگر روزی باشه 6 کشم اگر نوروزی باشه 7 سر جمع کنم بکشم اکای شیف اکای بخا اکای موسو اکای شیف یا اتفت یکو رقمی 6 کارتکش نبود رقم 7 ما 6 کشیدم اگر وای باشه ایسر بکشم اگر نگوی فرق نداره اکای شیف جون اتفت اکا جون اکای شیف اکای موسو ایسر گوی ایسر بکشم کارتر اکا توری رفتیم خیلی کدای میزنه برادر اوش جون شوی رقم 6 میریم 6 21 تا رقم 7 20 تا 1 11 2 20 3 21 4 10 و رقم 5 33 این برادر کارتر هم با حالش کردیم با رقم 5 با 33 او شوا که بخا باشی جان شوا کجون های برادر رو بطیاقی نصیبه او شوا تو کدوم نزنه اوشتون شوا این برادر کارتر علیش هم کرستم در نصیبش که هست میزنه اکا باشی شوا که و اکای بخا برادر رو پفتور باشه پفتور بنویسه شروع نه کدوم پفتوره پفتور سیو چنده یکه بای پکی سیو دیه 2 3 اکای موسو شیف رقم 1 هفت اکای شیف جون 100 همش 100 همش خیلی اکا جون این دیده که اکا کارتا سه بورش اکا کارتا علیش کرستم نصیب همه اکا ده که هسته زده است اکا بوش شما رقم 1 اکای شیف اکای موسو جون رقم 1 اکای شیف رقم 2 3 خود اکای موسو
акай мусур акам ягини акай шеф акаҷон акай шефҷон 400 худмон парти акам бошаш баҳамад бахар бахар خیلی تلفن بگو چقدر تلفن تگو تلفن رو بکن بگو من از برادرو شروع نار بوجرا ما نکنیم نه ما نمیکنیم شروع نار یکم یک آف شروع نار یک آف خوشمان است برادرو برادرو می نویسه شروع نار خوشمند و مرحمت شروع نار خوشمند و مرحمت برادرو اکای شیف جون یک دارش پافتوره اکای شیف یک ده پافتوره هردش اکای جون هفته هفت این اکای شیف جون مگه بکنگه رقمی هفت اکای شیف یا رقمی یگم تشه هفته یک تشه رقمی اگانی اکای موسو جون بنایست اکای برو اکای خود افکرم افرید گرمی قفوی اکای جون یا بنایست اکای کدام رقم محقولت اکای بنایست رزا شیر بچه اکای موسو اکای جون یا بنایست اکای جون کدام رقم یک دسته همون رقم یک دسته که باشه یک دسته که موسو جون برادر رو میرم کارتر رو میکشم شیروی نار میرم کارتر رو میکشم که برادر رو 5 درگه 6 کارتکش بشه افترم یا دقیقه برادر رو یا دقیقه بخشک و بیدیم کنی رقم چند آزای بود رقم 5 درگه 6 کار نده اکو میخونوشه برادر رو اکی بخر رقم 4 5 6 1400 داره اکی موسو رقم 1 2 3 قطی نولم اکی شیف رقم 7 قطی 200 روبل دوری اکی جون کدوم میزنه 1200 روبل اوشی جان شود 6 12 7 11 1 21 2 20 3
21 4 25 20 ана ки рақами 1-3 вара шуд бародаро. рақами 1-3 ҳардуш рақамҳои акаи мусия бародаро. хоҳишманди варан ак менависем шерои нав. хоҳишманди вара марҳамат бародаро. 1-3 ҳардуш рақамҳои акаи мусия. 6 вара акаи баха. акаи бахаҷон 6 вара мегуфта. рақами 6 акаи баха менависем бародаро. 6 вара акаи бахаҷон дуромад. акаи вайҷон вара медурои акаи шеф. акаи шеф вара медурои ака. ҳафт акаи шеф. акаи шефҷон 400 рубл ака филингал мекунем бо акаҷон. рақами 1-3-6-7 шуд бародаро. акаи шеф чек мепас мемона. акаи шефҷон куре кина акаҷон ма тай гап намамоне акаам барои ки тамошо мекунам акаҷон. акаи шефҷон ҳамин коре кина акама тай гап намамоне акаҷон. باید اکای بخا 400 رو پلاکه کنه اکای بخا. اکای بخا. اکای بخا. باید اکای بخا 400 پلاکه کنه اکای بخا. رقم دو کارتکش های برادرو رقم دو کارتکش های. اکای بخا خواب کردیم. اکای بخا تمام خواب کرد. اکای بخا همیجایی. کای شیف جون چیکار کنم اکام؟ کای شیف یه هفته تیم تاکا جون اتاو شيف يا رقم بريك الضارع ماشي اکای کاش من سخن جواب میکنم اکای شیف جون اکا جون ای بازی فراسته اکا ناو زن اکای بازی فراسته اکا باشنگه تشکر اکا ای بار اکا خاص وقتی نکنه اکا ای خفاگی اکا جون نگه نتی اکا جون اگه وقتی برو اکای شیف جون اکای شیف اکای شیف تمام اکا اکای شیف خود اکا سخوان اکا مالی راد نمیکنم اکا جون خودم بیتیم اکا جون اکای شیف
ҳамон ака сухан тарада мекунам, просто ҳоли назанам мекунам бахча буда. Ака шеф сухан тарада мекунам, ака гап надорам ака ҷон. Хела дастгирӣ кардаги ака ҷон. Сухан тарада мекунам ака. Ака баха рақами 6 бара дора 8 дори ака мусу рақами 1-3 бара бинолем ака шеф рақами 7 бара дровари нолем. Я бага бага карта бага аввалаш мекунам. Мерам шеройна кадой мезана оши ҷон шава шеройна. Кадой мезана рақами 2 чанд буд 2 6 7 1 2 6 7 1 2 6 7 1 1 2 3 4 5 6 7 8 9 ака ки ҷон ака шер ака ва шер ҷон сухан тараб накардам ака гап нест ака ҷон. Бародаро хондум картара мекашам кадой мезана 2200 рубл оши ҷон шава рақами дам як себла. Акай мусу ака ҷон ҳами хел рақами 3 даймон мешава ака. Акай мусу ҳами 3 рақам айхил ака рақами 3 даймон мешава ака ҷон ҳам хел. Акай мусу 3 рақам ака айхил ман поз 2 дам мондам ака ҷон. Мешава. Тамом гап нест рафтем бародаро кадой мезанад 2200 рубл оши ҷон шава. 3 11 рақами 6 22 рақами 7 11 ва рақами 1 20 6 оши ҷон шава. Акай бахайна оши чава ака ҷон. Бо чико кунам ака нерин қадар ака фикр ки ина карта алишка исма ака бо оши шида ака дара. Акай баха 3000 рубл пул шида ака ҷон. 70 оши чава акай баха менависем бародаро. Акай шефҷон акаҷон ҳамин ҷай бошед пафтор бошед бинависед бародаро кадомет пафторе пафтор. شروع نار پافتور می نویسیم برادرو. پس اکای شفرون اکا دستگیر کردم اکا جون. خیلی اکا گفتم که شفر اکی من خیلی یارا 4 سال برای سهر می پافته دودم تا اکا گاب نیست برای دستگیر اکای شفر جون. менависем бародаро рақами 1 2 3 7 шеройна ҳеҷ каламон кубрат ҳаҷ дар мекам кабага акай баха ҷон дар мекам ака бародаро хоҳишманд бошам менависем. شروع نار خوشمندم علامت برادرو. خوشمندم علامت شروع نار. یا دستگیری میتونیم برادرو هیچ بوش. شروع نار خوشمندم علامت. آخه 5000 میریم یک رقمی. اینا نارش بینم اینا. اکه بخا اکای بخا چی میگه اکا؟ اکای بخا
مایده میریم. می نویسیم برادر رقم 1 2 3 7 خورده شده نه 1 2 3 7 خورده برادر می نویسیم شده نه رقم 1 2 7 شده نه 1 2 7 خورده برادر 1 2 7 بوزه چند سون اکه اومیدجون نرخ کارتا 200 روبله بگیریش 1200 اکه اومیدجون 200 روبله اکه خودش من باشیم آرامه اکه بخا یا بنایست اکه جون شما رقم 3 اکه اومیدجون نه من برادر خودش مردم آرامه خودش مردم آرامه برادر می نویسیم شروع نه اوکی برادر خویشمندم آرامت شروع نه خویشمندم می نویسیم برادر 1 2 7 خالیه شروع نه 1 2 7 اکه شیف جون نرد بینم که شیف جون پول میخواد تو اکم که شیف شیف 1000 رو نکات همکو پس خود تمام اکای مسوجون اکجون تمام اکم غم نیست اکجون با پگه انشاءالله دوام میتیم اکجون با انشاءالله پگه دوام میتیم اکای مسو 1000 برامد 0 کشار کرده اکای شیف جون چک شما برادرو اکای شیف هم چک شما هزار آمد اکا جون 0 0 شدیم اکای شیف جون 0 0 شدیم اکا 1000 روبل اومد خیلی خنا ویکش که بچه نیستی 2200 ویکش کردیم 2200 3000 سه رقم رو دو پولتا چی نمید روبه نیست اکای امید جون اکای امید پدرجی اکای امید همیجه اکای امید جون همیجه اکا بیس کم چه که اکای امید نامده برادرو من کارتر کشیدم چه که اکای امید رقم 3 اکای امید رقم 3 گرفتگی اکا چک نمی پرده خود اکای امید جون چک نمی پرده اکا خریب کارتر کشیدم میرفت رقم 3 خوله برادر هسته خویشما رقم 3 شیروی نه رقم 3 ده هسته خویشما برادرو رقم 3 شیروی نه که بخد دو چورتای منا که مسلمان میشه که اومده نیست رقم 3 خویشما هسته برادرو رقم 3 ایش همگیر برادرو کارتر را بکشیم شیروی نه ایش همگیر برادرو کارتر را میکشیم شیروی نه اکای بخا سه را میگیره اکای بخا اکای شیف همون تو میگیره سه را یک با یک بوزکر استه سه را گیره کارتر را بکشیم که بخا کشیم
دو دستش منم که با خجان از او عمل برای دستگیری دکه شیرینه برای دستگیری از او عمل رقمی 7 کارتکه شیر برادرو رقمی 7 کارتکه شیرینه رقمی 7 میرم شیر بچه‌ها خوشه اکای بخار رقم 3 4 5 6 2 2 2 اکای شیف رقم 1 2 3 0 کدام میزنه 1200 شود 7 20 1 11 2 21 3 10 4 21 5 11 و رقم 6 22 این هم رو با رقم 6 اوشی جان شود رقم 6 که اوکی بخیر اوکی شیف جان رقم 16 او شود خب برادر پافتور باشه پس بنویسی شیروی نه پافتور پست خوش اکه بخیر این روزی خوب ده اکه اکه شیف پستی پافتوری اکه شیف اکه شیف پستی پافتوری اکه پانس میزنه یه رقم میکنم نه پانسمی اکه شیف زنی میگه یه رقم بوزی میکنم اکه جون آخه اکه بخه نه بگه پست یا اکه امید مونا او چک شما دارم اکه بخه جون یا عطفت اکه دا اکه بخه یا عطفت اکه جون روزی باشه اکه بزنین روزی نباشه اکه جون یا اکه میگه پس میکنم که بخه یا عطفت اکه دا نه اکه بخه جون اکه شیف جون پس گرد نیست اکه شیف جون برای دستگیری در زور همه بوزی را سر کن اکه اون جون بوزی کیم که گذاشت اکه جون دستار بود دور یا اکه رقم نگیرستم اکه جون برات پاکوری اکه گده ایشوی نیسی نه سرتش که خواستم چینجا خطه خودشمانده مرامت برادر اینجا یه اکه بخیر که اکه بخیر گل کرده شیش تایی شروع نه حرکت میکنه رقمو خوری کدامش همه گیری بگی اکه اون جون رقم 7 اکه امید من نویسیم برادر رقم 1 دمون چیمان صوف نه نویسیم برادر 1 2 خولیه شیروی نه 1 2 خولیه برادر خودشمانده مرامت شیروی نه رو می نویسیم
شیروی نر خویشمند و مرحمت برادرو. شیروی نر خویشمند و مرحمت. خویشمند و مرحمت رقم 1 شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت همه خوب. اکای میجون هم اکا بدور اکا. همه بدور اکا جون دیگه که کانتر اکا بوزینگارو یک محشر اکا مبرو مرا. شیروی نر خویشمند و مرحمت. شیروی نر خویشمند و مرحمت. ضرور کتیجا گیرم تکمام یا. امید یک دو گیر با پاس کنیم. میگیریم برادرها در رقم دیگه مونده. شیروی نرش درد نمیکنیم. تیم منش کنیم. شیروی نر خویشمند و مرحمت برادرها. شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت برادرها 5 نفره. شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت برادرها. شیروی نر خویشمند و مرحمت. شیروی نر خویشمند و حرکت میکنیم برادرها. خویشمند و مرحمت. شیروی نر خویشمند و مرحمت برادرها. یک دو خولیه شیروی نر. درد نمیکنیم برادرها. خوبی خوش. اکا میجون پاس میکنی. اکا چکو میکنی اکا میجون. میگیریش اکا یک درا. شیروی نر خویشمند و مرحمت برادرها.
شیروی نر خوشمند و مرحمت برادرو. پشوری خوب خواستم شیروی نر خوشمند و مرحمت برادرو. خوشمند و حرکت بکنیم می نویسیم. شیروی نر او میگه یا که بخا او فلان میگه یا با چیکار می‌کنی؟ خبر خوش. خیلی میگه وش نمیگه همیشه دیگه کباب میگه را کو Vallahi bir bokunu da uğraştık. شیروی نر خوشمند و مرحمت برادرو. خوشمانده حرکت بکنیم شیروی نر یه رقم 200 روبله بگیش 1200 مرحبا برادر رقم خوریه شیروی نر خوشمند و مرحمت برادرو. خوشمند و مرحمت شیروی نر نه نیما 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 شیروی نر خوشمند و مرحمت برادرو. خوشمند و حرکت میکنیم شیروی نر می نویسیم برادرو. شیروی نر خوشمند و مرحمت. خوشمند و حرکت میکنیم برادرو. خوشمند و مرحمت شیروی نر پولش هفت کی هفت با اومدگی که اون جون اومدگی که اون جون اومدگی که خوشمند و حرکت میکنیم برادرو. شیروی نر خوشمند و مرحمت. خوشمند و مرحمت برادرو یه دستگیری میکنیم شیروی نر. شیروی نر خوشمند و مرحمت برادرو. شیروی نر خوشمند و مرحمت شیروچو. شیروی نر خوشمند و مرحمت. خوشمند و مرحمت شیروی نر. نرخ کرده 200 روبل ویگریش 1200 شیروی نر. خوشمند و مرحمت برادرو. خوشمند و مرحمت شیروی نر 6 نفر رقم یک ده خولیه. خوشمند و مرحمت.
یک ده خولیه برادرو خویشمندان مرحمت چرای نه خویشمندان مرحمت برادرو شیروی نه رقم یک ده خولیه برادرو خویشمندان مرحمت بیا سال کنم ویگریش چند سوم موند خوب میره کنیم که بخیر که بخیر میجایی یا که بخیر پولش نمیم برای که بخیر اونا که بخیر سه رقم داره که جون کلیان هیچ کن نیست نشد پاس کو بد وجود اگر میکنیم گاب نیست که بخیر سخن که جون شیروی نر خویشمندو مرحمت خویشمندو مرحمت برادرو در واتساپ نیست که بخیر جون شیروی نر خویشمندو مرحمت برادرو شیروی نر خویشمندو مرحمت برادرو یا دستگیری میکنیم شیروی نر نرخ کارت 200 روبل ویگریش 1200 شیروی نر رقم خولیه شیروی نر خویشمندو مرحمت رقم یک ده سه چور پنج شش هفت خولیه خویشمندو مرحمت
شیروی نر خویشمند و مرحمت برادرو. سکیتا کن یک دو دوست پارتون کن. نمی شاکر میجون. شیروی نر خویشمند و مرحمت برادرو. خویشمند و حرکت میکنی شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت برادرو. رقم یک دو سه چهار پنج شش خولیا. خوب میرم. اکی بخم و پاس کرد اکی امیجان اکی بخم پاس کرد اکی در دو رقم کش در سه رقم کشیده نمیتونم اکی یک خود اکی گوشینگ هموندگی. شیروی نر خویشمند و مرحمت برادرو. شیروی نر خویشمند و مرحمت برادرو. شیروی نر خویشمند و مرحمت برادرو. شیروی نر خویشمند و مرحمت برادرو می نویسیم شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت چی همه پاست اکی باید مون پاس کرد اکی بخم پاس کرد اکی میجون اکی میجون اکی باید پاس کرد اگر خوش داد کنید که چون انشاءالله بو روزی اودان شب رو بستان دام میکنیم. شیروی نر خویشمند و مرحمت برادرو. شیروی نر خویشمند و حرکت میکنیم. شیروی نر خویشمند و مرحمت شیر بچو. نرخ کارتا 200 روبل بگیریش 1200 شیروی نر. شیروی نر خویشمند و مرحمت پولا پارت و کارتا با 200 بود در واتساپ نشه که در واتساپ نیست نمره تا پارتو میره. شیروی نر خویشمند و مرحمت
خواهشمندو مرحمت برادرو، خواهشمندو حرکت میکنیم شروع نه. یه دست کلیچه میکنیم برادرو می نویسیم. شروع نه خواهشمندو مرحمت. خواهشمندو حرکت میکنیم شروع نه. شروع نر خواهشمندو مرحمت. شروع نر خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت. شیر بچه های یه دست کلیچه میکنیم شروع نه. خواهشمندو مرحمت. شروع نر خواهشمندو مرحمت برادرو یه حرکت میکنیم شروع نه. خواهشمندو حرکت میکنیم برادرو. شروع نر خواهشمندو مرحمت برادرو یه دستگیری میکنیم شروع نر. اینا خواهشمندو مرحمت برادرو. شروع نر خواهشمندو مرحمت. شروع نر خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت رقم را میگیریم کارتا را میکشیم. نرخ یا رقم 200 بلای وی 2200 خواهشمندو مرحمت. خواهشمندو مرحمت. رقم 1 2 3 4 5 6 را بگیریم کارتا را میکشیم. نرخ یا رقم 200 بلای وی 2200. خواهشمندو مرحمت رقم را بگیریم کارتا را میکشیم. رقم 1 2 3 4 5 6 را میگیریم کارتا را میکشیم. نرخ یا رقم 200 بلای وی 2200 خواهشمندو مرحمت. یا حرکت میکنیم رقم 1 2 3 4 5 6 را میگیریم کارتا را میکشیم.
خواهشمندم مرا 5 نفر خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا میکشیم نرخ رقم 200 روبل ویک دیش 1200 خواهشمندم مرا خواهشمندم مرا رقم را میگیریم کارتا را میکشیم رقم خالی رقم را میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم نرخ رقم 200 دلار ویک دیش 1200 خواهشمندم مرا رقم را میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم نرخ رقم 200 دلار ویک دیش 1200 خواهشمندم مرا رقم را میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم نرخ کارتا 200 دلار ویک دیش 1200 خواهشمندم مرا خواهشمندم مرا خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 خالیه رقم را میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم نرخ رقم 200 دلار ویک دیش 1200 خواهشمندم مرا
خواهشمندم مرا نقل رقم 200 بود ویگویش 1200 خواهشمندم مرا خواهشمندم مرا رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم نرخ رقم 200 دلار ویگویش 1200 خواهشمندم مرا خواهشمندم مرا کارتا را بگیر. خواهشمندم مرا رقم را میگیریم کارتا را میکشیم رقم 1 2 3 4 5 6 میگیریم کارتا را میکشیم خواهشمندم مرا برادرم کسا با خدا رحمان خدا انشاءالله